ኢየሱስ ይባረክ ስምቲ ዝተሓርደገን ስምቲ ኣብ መስቀሉ ፍቕሩ ንኣና ዝረኣይ ስምቲ ዘይተጻባጸበ ውጽኢት ናይ ዝደም እዚ ብህይወት ደው ኢልና ኣብቲ ደም ናይ ኢየሱስ ምሕረት ኣሎ ኣብቲ ደም ናይ ትገንሸል ህይወት ዘለዓለም ኣሎ ሃሌሉያ ጎይታ ስሙ ይባረክ ሰላም ምሕረቱን ሳህሎም እናሰዓበና ብህይወት ደው ኢልና እቲ ንምንጫት ኣስናኖም ዘይወፈየና ስሙ ይባረክ እቲ ነፍስና ከም ዑፍ ከም መፈንጠራ ሓደናይ ዘምለጠት ሃሌሉያ ስሙ ይባረክ አቤቱ ደው ኢልና ክብሪ ምስጋና ኹነህ እቲ ሕያው ዝኾነ ንነፍሲ ዝምግብ ቃል ከመግብ ምሕረቱን ሳህሉን ስለዝበዛሐልና ይሕዋተይ ሳላ ግብርና ይኩነን ብዝኸፈልናዮ ጽድቂ ይኩነን በቲ ደም ሓላል ግን አቤቱ ደው ኢልና ከአልቲ ኮይና ሃሌሉያ ሃሌሉያ ካብ ዝርአን ካብ ዘይርአን ፍላጻና ይወን ናይ ጸላኢ ሃሌሉያ ሃሌሉያ ዘለዓለም ህይወት ኣብቲ ጸልማት ይብራህ ብርሃን ይብራህ ኢሉ ዘብርህ ኣብሪሁ ጥራይ ስቕ ዘይበለ ካብቲ ጸልማት አውጽኡ ኣብቲ ብርሃን ዘንበረ ሃሌሉያ ካብቲ ሞቆሕ ናይ ሞት ፈቲሑስ ኣብኡ ገዲፉ ጥራይ ዘይኮነስ ካብኡ አውጽኡ ሃሌሉያ ሃሌሉያ ገና እናጸረፍናዮ ገና ሓጣን ከለና ኣምላኽታ ፍቕሩስ ብወዱና ኣና ረአይ ሃሌሉያ በቲ ሓላል በቲ በኽሪ ወዱ ሃሌሉያ ስሙ ይባረክ ስሙ ልዕል ይበል ኣብ ቃል ኣምላኽ ኣብ ሮሜ 5:8 ግና ኸይኑ ንሕና ገና እኳ ገና ሓጣን ከለና ዝርአ ዘይብልና ክነስና ገና ዓመፅቲን ከለና ክርስቶስ ኣብ ክንዳና ሞይቱ እሞ ኣምላኽታ ፍቕሩ ንኣና በዚ የርኢ ኣሎ ብወዱ የርኢ ኣሎ በቲ ኣፉ ዘይከፈተ ዘይተጻዋጸበ ከምታ ናብ መሕረዲ ትኸከብ ገንሸል نزا أملاخ زينا كنخبر نزا أملاخ زينا مسواتي مسكانا كنسوى الله اتمؤوز عتان أبكر مئو كنسبر عبز تراخي بنازل لنا هاللويا نا يسوس دم قبور قدوس دم نا يسوس دم نا يسوس دم كبور قدوس دم نا يسوس دم زفوس دم هو خابت أبسا فويسو هو خابت نايزل عالم كسين السفويسو هاللويا نا يسوس دم هو نايت حلال دم هاللويا نا يسوس دم قدوس نا يسوس هتي مستير عبت دمي زلو عبت دمنا يسوس هتي مستير عبت دمي زلو ترجمنا هيوتنا هاللويا ترجمنا منبرنا هاللويا أبتدأني سلو أبتدأنا يسوع
ዝተኸኸት ጭልምልም ትብል ጥዋፍ ዘየጥፍእ ንሱ ንዝለሓልሐት እምነት መሊሱ ዘይበትኽ ንሱ ነቲ ሻምብቆ ዘይሰብር ንሱ ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ ክብር ሆይ ሃሌሉያ በሐቂ ሕዋቴ ክርስቶስ እንተ ዘይመጽ እንተ ዘይሞተልና በትሕጊ ምተዋረድ ኃጢአት ይዋርድ ሃሌሉያ ክርስቶስ ግን ማዕከላዊ ኮይኑ ሃሌሉያ ነፃ ነታ ብዙሙት ዝተረኸበት ምሰምጽልኩ ኣይተጠባጸበት ጉዳዩ ምስኦም ኣይገበረን ኣይሓተቶምን እንታዩ በደላ ኣይበለን ኃጢአት ዘይገብር እንተሎ ሃሌሉያ ኢሉ ናፃዩ ገይሩ ንሱ ናፃዩ ለቂቁ ንሱ ሃሌሉያ እዚዩ ተበጃዊና እዚዩ ትህያው ተዘልዓለማዊ እትግሩም መካር መስፍን ሰላም አቦ ዘልዓለም ብርቱ አምላክ እግዚአብሔር ይመስገን ንስኻ አምላኽ ኢኻ ንስኻ ንጉስ ኢኻ እግዚአብሔር ዓብዩ ስምካ እናበልና ክነባርኾ ኢና እግዚአብሔር እግዚአብሔር ዓብይ
أملاخيخ نسخة نقوسيخ እግዚአብሔር ዓብዩ ስምካ እግዚአብሔር ዓብዩ ስምካ የለን ዝመስል ንዓኻ የለን ዝመስል ንዓኻ የለን ዝመስል ንዓኻ የለን ዝመስል ንዓኻ ንስኻ ኣምላኽ ኢኻ ንስኻ ንጉስ ኢኻ ኣቦናተይ ዓብዩ ስምካ እግዚአብሔር ዓብዩ ስምካ የለን ዝመስል ንዓኻ የለን ዝመስል ንዓኻ የለን ዝመስል ንዓኻ የለን ዝመስል ንስኻ ኣምላኽ ኢኻ ንስኻ ንጉስ ኢኻ ንስኻ ኣምላኽ ኢኻ ንስኻ ንጉስ ኢኻ እግዚአብሔር ዓብዩ ስምካ ኣቦናተይ ዓብዩ ስምካ የለን ዝመስል ንዓኻ የለን ዝመስል ንዓኻ የለን ዝመስል ንዓኻ የለን ዝመስል ንዓኻ ዓብይ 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 ዓብይኻ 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 እግዚአብሔር ዓብይ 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 ዓብይኻ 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 እግዚአብሔር ዓብይ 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 ዓብይኻ ሰይ ዓብይኻ ዓብይኻ እግዚአብሔር ቅዱስ ቅዱስ ሰይ ቅዱስ ኣብ ዝፋንካ ዘለኻ ወይ ቅዱስ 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 ኢኻ ቅዱስ ኢኻ ቅዱስ ኢኻ እግዚአብሔር ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ቅዱስ ኢኻ ቅዱስ ኢኻ እግዚአብሔር ዓብይ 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 ዓብይኻ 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 እግዚአብሔር ዓብይ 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 ዓብወ ዓብይ ዓብይ ሰማይ ዝበቓልካ ዘጽንዓካ ዓብይ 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 ዘይዓንዲ ዘቑምካ ዓብይ ዓብይ
عبيخا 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 عبن بلو عبي عبي عبيو عبي عبي عبيو عبي عبي زمسلك هزيل عبي عبي يلا نفتو عبي عبي بين خادخا عبي عبي زي عبيخا عبيخا عبي عب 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 عبي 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 سماي زصنعكا عبي عبي عبو عبي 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 عبيخا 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 قدوس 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 هو قدوس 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 انديخا قدوس قدوس يا قدوس خاطيا قدوس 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 قدوسيخا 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 እግዚአብሔር هللويا أفلطونا هبنا يا أخواتي حيل الله خنوجون كلنا حيل الله حيل الله حيل الله نسخة أملاخي خان بلو بجكو أملاخ يلن هللويا أملاخ بيتك مارحوني كبر كبر لك قصدك ترديوني نقاس نقاس لك قدسناخا قدسناخا مارحوني قدوس قدوس لك أملاخ بيتك أملاك بيتك مارحوني كبر كبر بلك قصدك ترديوني نقاس نقاس هو قدسناخا እግዚአብሔር قدسناخا ترديوني قدوس قدوس بلك أملاك بيتك مارحوني كبر كبر بلك قصدك ترديوني نقاس نقاس بلك قدسناخا مارحوني قدوس قدوس بلك
ዘንበርክ ክብሪ አለው ስምካ ዝፈስ ቅቢ አለው ስምካ ዘንበርክ ኃይሊ አለው ስምካ ዝብው ቅቢ አለው ስለዚህ የፍቱም ዘብልካ አኩሉ አምልተን ትርየካ ስለዚህ ፍቱም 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 ዘብልካ አኩሉ አምልተን ትርየካ ዘብልካ አኩሉ አምልተን ትርየካ ክንደይ ክቡር ስምዩ ዘሎካ ኢየሱስ ክንደይ ግኑን ስምዩ ዘሎካ
سلطان سميو زلوكا يسوع سمزي هاي خندا يتعب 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 سمزي لما وين علو كنت مالي هاي خندا يتعب سمزي لما وين علو هاي خندا يتعب سمزي هاي خندا يتعب سمزي هاي خندا يتعب سمزي لما وين علو خمت مالي هاي خندا يتعب سمزي سم يسوع يسوع سم يسوع فوزي سم يسوع يسوع سم يسوع حيي سم يسوع يسوع سم يسوع فوزي أدوناي عبيخة عبيخ يهوي عبيخة عبيخ عبيخ نسو اتعب زي قرب برهانات زلو እግዚአብሔር ሃሌሉያ አቦና ዓብዩ ተበጃዊና ዓብዩ ሃሌሉያ ዘለዓለም ዘሎ ዝነብርን ዘሎን ሃሌሉያ ዘይለዋወጥ ብኹነታት ዘይቅየር ንሱ ሃሌሉያ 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 እግዚአብሔር መሊስና ክንባርኮ ኢና ሰማያት ክብርኻ ይነግሩ اسم كبارخنا هين ودون هنا እግዚአብሔር انت زصحف سماي ما اخلون እግዚአብሔር برانا يمترخبن برعي يمترخبن ابو كم استفتحنا حزب خوينا خنمل خوينا
بتي استجبرلنا وعلتنا رأنا نجزيابه فترة مدري سرعك يفلتون مسخا عم يملأ مخك فليتو كله يخبرك سمايات كبرها ينقروا فترة مدري سرعك يفلتون مسخا عم يملأ مخك فليتو كله يخبرك سمايات كبرها ينقروا فترة مدري سرعك يفلتون مسخا عم يملأ مخك فليتو كله يخبرك بعبيتك تفريك تنفر مولو كما قد خفر كما قد خفر بيتك تفريك تنفر مولو كما قد خفر كما قد بعبيتك وي بيتك تفريك تنفر مولو كما قد خفر يلن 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 بيتك تفريك تنفر مولو كما قد خفر كما قد خفر بعبيتك وي بيتك تفريك تنفر مولو كما قد خفر كما قد خفر بعبيتك بيتك تفريك تنفر مولو كما قد خفر كما قد خفر بملأت خليك عبزي قرب برهانات زلوها أملاقي عبي أملاق بغيك فليتو كله يتبقى قرمان كبرين بملأت خليك عبزي قرب برهانات زلوها أملاقي عبي أملاق بغيك فليتو كله يتبقى قرمان كبرين بملأت خليك عبزي قرب برهانات زلوها أملاقي عبي أملاق بغيك فليتو كله يتبقى قلبك تفريك تفر مولو كما قد خفر كما قد يلن قلبك تفريك تفر مولو كما قد خفر كما قد خفر قلبك تفريك تفر مولو كما قد خفر كما قد خفر قلبك تفريك تفر مولو كما قد خفر كما قد خفر طب حيالات عبي وحيل جابيه لعل علاتها كله سلطوني وطببتها تفري الليل أول ما أفرنها كم حيالات عبي وحيل جابيه لعل علاتها كله سلطوني وطببتها تفري الليل أول ما أفرنها كم حيالات عبي وحيل እግዚአብሔር لعل علاتها كله سلطون يتبركان ፍሬለት صوي ما فهمها كم حيالات عبي وحيلك እግዚአብሔር لعل علاتها كله سلطون يتبركان ፍሬለት صوي ما كم فهمها حيالات ወይ
كم حيالات عبي حيلك እግዚአብሔር لعل لعلاتك አብሉ سلطن يطلبك የለን قوما ስለዚህ እንታይ بعيدك تبريك تنفر المولو كما خان تخبر سيبونا بعيدك تبريك تنفر المولو كما خان تخبر كما خان تخبر بعيدك تبريك تنفر المولو كما خان تخبر كما خان تخبر كله سمك العالم يلك نعمات مسلس صاحبتي كبير كان لوحة جزء العالم يلبونز مسلس አይርከምሉ አብስም ኩሉ سمك العالم يلك نعمات مسلس صاحبتي كبير كان ጅግና ወይ يلبونز مسلك አብስም ኩሉ سمك العالم የለን نعمات مسلس صاحبتي كبير كان لوحة يلبونز مسلك አብስም ኩሉ سمك العالم የለን نعمات مسلس صاحبتي كبير كان لوحة زلعالم يلن مسلكا بعيدك تبريكات نفر مولو كما خان يلن كما خان مفر زي بيتكا تبريكات نفر مولو كما خان مفر كما خان አይተረኽብን كما قال بيتكا تبريكات نفر مولو كما خان مفر كما خان مفر رميت هوي بيتكا تبريكات نفر مولو كما خان مفر كما خان مفر مولو كما خان مفر كما خان مفر كما خان እስከ ካብ ስም ኩሉ ንበሎ ካብ ስም ኩሉ ስምካ ዝለዓለ ብቑዕ የለን ንዓኻ ዝመሰለ ሃሌሉያ ሃሌሉያ ካብ ስም ኩሉ ኣብ ትሕቲ ምድሪ ዘሎ ሃሌሉያ ካብ ስም ኩሉ ስምካ ዝለዓለ ብቑዕ የለን ንዓኻ ዝመሰለ ሃሌሉያ ሃሌሉያ ኣይተረኽብን ዓለም መርሚራ ክትረኽቦ ኣይከኣለትን ንስኻ ግን ኣብ ዝፋንካ ዘለኻ ኣልፋን ኦሜጋን መጀመርታን መወዳእታን እቲ ዘለኹየ ዘለኹ ሃሌሉያ ኣይተለወጥካን ካብ ስም ኩሉ ስምካ ዝለዓለ ኣቦናተይ ብቑዕ የለን እወ ንዓኻ ዝመሰለ ክሳብ ሕጂ እንዲኻ ዘለኻ ኸቢርካ ንዘለዓለም የልቦን ዝመስለካ የልቦን እወ ዝመስለካ የልቦን መቓብር ዘይሓዘካ ከመይ ገይሩ ክመስለካ ሲኦል ኣፅኒዑ ሕዘካ ይከኣለን ኣቦናተይ የለን ዝመስለካ ክቡር ቅዱስ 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 ኣዶናይ ቅዱስ ኢኻ ያህወ ራፋ ቅዱስ ኢኻ ኣንታ ፈዋሲ ቅዱስ ኢኻ ዘለዓለማዊ ቅዱስ ኢኻ ዓብይ ሰማይ ይስማዕ ዓብይ ምድር ይስማዕ እግዚአብሔር ዓብዩ እነምልኾ ኣምላኽ ዓብዩ እሱ ከም ቃል እዩ ህያው ከም ቃሉ ህያው ኣሜን እሙን ሓቀኛ እሙን ኢኻ ሃሌሉያ ስምካ ንባርኾ ስምካ ልዕል ነብሎ ተወደስ ኣብ ዝፋን ልባትና ንስኻ ጥራይ ግዛእ ሃሌሉያ ክብሪ ነቲ ዓብይ ስምካ ይኹን ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ይባርክ
Thank you, Jesus. ክብርና አምላክ ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ ዓቢኻ እግዚአብሔር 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 ዓቢኻ ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ Thank you, Jesus. እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ስኻ ብሓቂ ዓቢኻ ዕቤትካ በአእምሮ ሰብ ኣይብጻሕን ዕቤትካ ኣይምርመርን ዘመንና ሁሉ ዓቢልናካስ ኣይበጻሕናካን ወእግዚአብሔር ብሓቂ ንስኻ ዓቢ ኣምላኽ ኢኻ ተመስገን ጎይታ ናኻ ክንፈልጥ ናኻ ክንምልኽ ዕጫ ስለ ዝበጽሐና ንባርኸካ ወኣምላኽና ሎም ምሽትካ ኣብ ማእከልና ተረኺብካ ጎይታ ከምቲ ዝደለኻዮ ከም ፍቓድካ ጌርካ ክትበጽሐና ብቓልካ ክትበጽሐና ብመንፈስካ ክትበጽሐና ድማ ንጽልሎና ጎይታ ክብሪ ኩሉ ክብሪ ናኻ ይኹን ጸሎትና ስለ ሰማዕካ ተመስገን ብሽም ኢየሱስ አሜን ክብርና አምላኽ ይኹን ጎይታ ምሳና ኣሎ እጂ ድማ ራብዓይ መዓልቲ ኢና በፂሕና ዘለና ትምህርትና ሓደ ኣርእስቲ ኮይኑ እናቐጸልና ንኸይድ ኣለና ብዛዕባ መንነት ኢየሱስ ክርስቶስ እቲ ስሉስ ኣምላኽ እቲ ካልኣይ ዝኾነ ወዲ ኣምላኽ ኢየሱስ ክርስቶስ መን ምዃኑ ኢና ነጽንዕ ዘለና ማለት እግዚኣብሔር ይመስገን ሕጂ ድማ በዛ ተሪፋ ዘላ ጊዜ ጽባሕ እውን ከምኡ ክንመሃሪና ሎሚ እንደይ ሰዓት ከም ዝወስደልና ኣበይ ከም ንበጽሕ እንድዒ መወዳእታ ይብሉን እቲ ትምህርቲ ማለት እዩ ክብርና ኣምላኽ ከገልግለና ሓውና ፓስተር ይስሐቅ ኣብ ማእከልና ኣሎ ኩላህና እንኳዕ ደሓን መጻእካ ንበሎ እሞ እቲ ኣብኡ ዘሎ ከዓ እግዚኣብሔር ብኡ ገይሩ ክምህረና እዩ ክብርና ኣምላኽ ይኹን ጊዜ ከይወስድ እግዚአብሔር ይባረክ እንኳዕ ደሓን መጻእካ እስክንበሎ እንደገና ክብርና ኣምላኽ ይኹን ኣምላኽ ይባረክ እግዚአብሔር አምላክ መስገን ደሓን ደው ኢልኩም ናብታ ትምህርትና ቀጥታ ክንከይድ ኢና ከምታ ትማል ዝገበርናያ
زي لما دكم وتخونكم نعيلكم جبر وإخهم كابزلنا وتحافلنا قال እግዚአብሔር أملاخ كنا نببينا እግዚአብሔር أملاخ مسكن أونجيل يوحنس معرف حدا إنا كنرئي تما بقسي حسابنا غيرنا أن وصدقنينا زلنا أبتخالعين سالسين كفل الزمن بزعبا تمرت سلاسي انتاي كم زخوني كصنع أخل لو تما بوتات امنت زتبقس لهم كفلتات صحفات يوم حدا خاباتهم يزي أرحيقنا كدنان صباح فيليبي كنرئي إنا تن كفلتات صحفات مبقس زقبروان زنبورغن بقداماي نجيركم اللهم أونجيل يوحنس معرف حدا أب قصري حدا جميرنا ساعة مش تزل خنام ببينا بدحريو سجري له قصر 14 ساعة 18 تزلو كنرئينا قال بمجمر تنبره اتقال دما أب أملاخ نبره اتقال ون أملاخ نبره زي بمجمر تا أب أملاخ نبره بو خل خنه كابت زخانة زبالة دما بزيبو زخانة يلبون هيوت أبو نبرت إتا هيوت كا برهان سب نبرت برهان ون أب سلمات يبره سلمات جنا أحزن وتر 14 اتقال سقا خونه سقان حقن ملئ وخا أبانا حدره كبروتو دما كم كبري نايت حدا ودي نبؤ رئنا يوحنس بزعباؤ مسكره اتدحري زمص نسو قدمي زنبر ايمو نسو قدمي نبره اتبزعباؤ زبلكو نسو ايو إلو شادره حقبو مسيتوهي بيمو سقان حقن قنا بيسوس كريستوس مسأ باركه نحنا خلاتنا خاملاتو سقا أبلع لسقا تقبلنا حدا أوكا نأملخ زرعيو يلبون يتي أبحقفو أبو زلو حدا ودي نسو أقهادو يبلنا قالك زيابير حتير تصالت كنسلي إنا زيابير أملخنا نمسكنا كالونا سلازم عالتزي سلازم نبرنا نعاقا خنسجد كنودس بمنفسكا أما أخلنا خونكا جسسنا قص كام سنة خمزلو سمع الناس اللي سنحنا مسكنكا حجي خاوك زيابير كابا خامن تخن مهار كاب قالكا خاخن مهار نابا خان مس اللونا دق قالكا قد كفتلنا برهان قالكا كتبنا اتبا خا اتمهاره ايو أب مدحان زبصح بقالكا نجير كان اللخا باخا خيت مهاره ناب كريستوس زمص يلبون امو كتمهرنا دقا قالكا قد كفتلنا أمرنان لبنان ون كتكفتلنا نصلي باسم يسوع كريستوس آمين እግዚአብሔር አምላክ መስገን አብዘለና ዮ ቦታ ኮፍ ክንብል ኢና ከምቲ ጀሚርና ዮ ቀኒና ዘለና ቃል እግዚአብሔር አምላክ ንመሃር ኢና ዘለና ስለዚ ቀሰይና በልና ኢና ክንከይድ حيالو اتي كفلو صحفات اتي تقصتات صغيريو اللهو تمالي خصا قصري 14 تنكفابيلنا يلنا حجخا قصر 18 ابو غزي خنوسد انا بزمشت زي حد اوكا ناملاخ زرعيو يلبون اتابحو ابو زلو حد ودي نسو اغهادو النا مجمرتا نغرنا خلو حدوكا ناملاخ زرعيو يلبون إلنا أما صحف قدوس كيدنا خنرئي خلونا بولي كيدان كوني أب حدش كيدان أملاخ أي رأيين إيو زبل نركبنا أملاخ زي الرأي زخون اللوم مخنيات كل التأيام وتما أبقال أملاخ تنجيرو منا زلو حده عبيت
كبرو قدسناو اتدمقت برهانو فصيمو فطور ريوو كصاورو سلازي يخل ناملاخ كنريو اين خلنينا املاخ اي راين ايو نحنا سب تراي اي كنا نتخبرو مرأيو نفره ملائختون مرأي فرهيم ابتم بيت إساياس معراف شدشته خيدنا خنرئي خلنا اتم ملائخت እግዚአብሔር ጭፍራ መላእክት ዝባሃሉ አለው ኩሩቤል ዝባሃሉ ሓደ ወገን መላእክት አለው ሱራፊኤል ዝባሃሉ ካል ወገን መላእክት አለው አብርሱ ዝኻ ሊቀ መላእክት ተባሂሉ ዝፍለጥ ሚካኤል ዝባል መልአክ አለ ንሱውን ከም ሊቀ መላእክት ጌርካ ዝሕሰብ ገብርኤል ዝባሃል መልአክ አለ ብዛዕባ እቶም ሱራፊኤል ክነግረና ከሎ ኣብ ትንቢት ኢሳይያስ دحر تملسنا نزخنتن كفو إنا نحجكنا أبزور يا እግዚአብሔር ኮይኖም ከገልግሉ خلو እንታይ ከመይ ገረም የገልግሉ ከም ዝነበሩ ከይና ክንሪኦ ኢና ኢሳይያስ ምዕራፍ 6 ካብ ቁጥሪ 1 በታ ንጉስ ኡዝያ ዝሞተላ ዓመት ኣነ እግዚአብሔር ኣብ በሪኽን ልዕል ዝበለን ዙፋን ተቐሚጡ ከሎ ርኤኽዎ ዘፈራት ልብሱ ኸዓ ነቲ መቕደስ መሊእዎ ነበረ ይብለና ኣሎ ኢሳይያስ ካብቶም ካህናት ሓደ ድዩ ወይስ ሓደ ይኮነን ዝብል ዘረባ ኣሎ ኣብቶም ተማሃሮ መጽሓፍ ቅዱስ ናብቲ መጀመርታ እቲ ምዕራፍ ከይድና ክንሪኦ ከለና ቁርብ ዝህበና ሓበሬታ ኣለዎ ኢሳይያስ ወደ አሞጽ በዘመን ኡዝያ ዮታምን አሃዝን ሕዝቅያስን ይብል ይነግረና እሞ ኡዝያ ንኢሳይያስ ዘመዱ ከም ዝኾነ እዩ ኣብቶም ተማሃሮ መጽሓፍ ቅዱስ ዝዝረብ ስለዚ ካብ ዓልየት ክህነት ዓልየት ንግስነት ዝነበሮ ይዝመስል كما يلو دا أبتا مقدس آتيو زبل زربا الله سلزي كهنيو إلو مزاربو يوم تم حدشنخ بخمي عينت مقدي كهن كم زخونة ولا انت زيفة لتنا كم إلو مزبل الله تم تمهارو مصحف قدس بزعباتا أب سماي زرعايا مقدس دعيو ترأي خلص عن مقدس كم زنبرا إزنقرن نازلهم اتي رأي زبحال نحج حلف قبل كزاربلو ايه مالتي بزح نجر برأي خنري نخلينا حد خابتم ملولاي منافستي تباهيلو اب قداماي قرنتوس معراف 10 كلته اب قطر شبعته خصا 10 حد زلو تشعته وهبتات منفس قدس حده كزرزرلنا خلهم ملولاي منافستي إلنا الله مالت نتم منافستس رئيخا يومن دمس سميعخا يومن تلاليوم كم زي حجنا عاي تفلتون انتخونكم رئيخم كتلاليون تخليخم من الباش توصنا قزيم سايت زراريبكم تخونكم كأدم ساي سميعخم كتلاليون تخونون ስለዚህ ትምሉ ላይ መናፍስቲ ዝበሃል ውህበት ቶም ካልኦት ውህበታት ብኻልኦን ክመጽ ይኽእልዮም ብራይ ጥራይ ዝመጽእ መናፍስቲ ኣይረአዩን እዮም ረቂቃን እዮም ብዒንትና ካብ ንሪኦ ዓይነት ዝረቐቑ እዮም እቲ ምሉ ላይ መናፍስቲ ግና እግዚኣብሔር ክህበና ከሎ ኣብቲ ዓለመ መናፍስቲ ኣቲና نتوم منافست خنريومن كنلليومن كالتي يقبرنا ازي وهبت ازي كعي خلينا نريو زلنا اب إساياس مالتي نبي إساياس أنا እግዚአብሔር أبريخن لعلزبلن زفان تقمي تخلري اخوة زفرات اللبس خان مقدس ملئي ونبره أبلعليو دما سرافيل قيمة منبرو نفس وكفهم شدش تخنفي اللو بتخلت نقاس يخدنو إلنا الله اتهم سرافيل
ካብቲ ዕብየት ክብሩ ካብቲ ግኑን ክብሩ እተላዕለ ንእግዚአብሔር ነቲ ቅድስናውን ክብሩን ክርእይዎ ዘይኽእሉ ስለ ዝኾኑ ንእግዚአብሔር ኣብቲ ዙርዩ ኮይኖም ከገልግልዎ ከለዉ በቲ ሓደ ክንፊ ንገጾም ይኸድኑ ወይ ከዓ ይጉልብቡ ከም ዝነበሩ እዩ ዝነግረና። ስለዚ እግዚኣብሔር ብቅድስና ኣዝዩ ዓብይ እዩ፣ ብክብሪ ኣዝዩ ዓብይ እዩ። እቲ ክብረውን እቲ ድምቀት ብርሃኑን ምስ ዝኾነ ይኹን ክወዳደራ ይኽእልን እሞ ካብኡ ተላዕለ ንሕና እቶም ደቂ ሰባት ክንሪኦ ኣይንኽእልን ኢና። ኣብቲ መጽሓፍ ቅዱስ ክልተ ዓይነት ክብሪ ይተነጊሩና ዘሎ እኳ ዳ ተጠንቂቕኩም ተዳቕሪብኩምሉሲ ንእግዚአብሔር ምኽባር ወይ ክብሪ ኣምላኽ ማለት በርባዕተ መገድታት ይግለጽ እዩ። ሓደ ንኣምላኻ ኽቢርካዮ ማለት እቲ እግዚአብሔር ኣምላኽ ክትገብሮ ኢሉ ዝፈጠረካ ቀንዲ ዝተፈጠርካሉ ዕላማ ናይ ምፍጣርካ ዕላማ ፈጺምካ ክትሓልፍ ከለኻ ንእግዚአብሔር ኣኽቢርካዮ ይበሃል ማለት እዩ። ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 17 ቁጥሪ 5 ኸይድና ክንሪኦ ከለና ኢየሱስ ክርስቶስ ነቲ ዝሃብካኒ እዮ ኣብ ምድሪ ፈጺመ ኣኽበርኩኻ ኢሉሎ። ስለዚ ክብሪ ኣምላኽ ክንብል ከለና ወይ ንኣምላኽ ምኽባር ክንብል ከለና በቲ ሓደ ገጹ ንፍቓዱ ምግባር ዝብል ሓሳብ ኣለዎ። ኣብቲ ፍቓዱ ዝተገብረሉ ዘበለ ኩሉኻ ኣምላኽ ከቢሩ ይበሃል። እቲ ክብሪ ተተርጊሙ ዘሎ ቃል ግሪኽ ንባዕሉ ምምዛን ወይ ከዓ ምሕሳብ ወይ ምቁፃር ካብ ዝብል ዝመፀ ክኸውን ከሎ ንእግዚአብሔር ክንድቲ ዕቤቱ ክንድቲ እንታይነቱ ጌርካ ኣብቲ ተሓሳስባኻ ከተቆፃፅሮ ከለኻ ከዓ ንእግዚአብሔር ኣኽቢርካዮ ይበሃል ማለት እዩ። ካብቲ ዕቤቱ ከየንኣስካ ከምቲ ዘለዎ ጌርና ክንሪኦ ከለና ማለት እዩ። ብሳልሳይ መገዲ ክብሪ ኣምላኽ ተባሂሉ ዝፅዋዕ ግና እቶም እስራኤላውያን ሸኸናይ ያህዌ ኢሎም ኣብ ብሉይ ኪዳን ዝዛረበሉ ዝነበሩ እታ ሰኸን ትብል ቃል ትፈልጥዋ ኢኹም ኢለ ይሓስብ። ሰኸን ንብል ኢና ወይ ሳክና ንብል ኢና ማለት እዩ። ብትግረ ክንዛረብ ከለና ሓደረ ማለት እዩ። እቶም ኣብ ኢትዮጵያ ዝነበርኩም ከዓ ቡን ምስ ፈልሐ ሰክነዋል ክብሉ ከለዉ ሰሚዕኹም ኣለኹም። ዝጊሉ እዩ እቲ ዳካ ንታሕቲ ገጾት ቡን ከዓ ዝስተ ከዓ ንላዕሊ ሓፊሉ ማለት እዩ። ስለዚ ካብኡ ዝመፀ እቲ ቃል ሓደረ ማለት እዩ። ሰከን ማለት ሓደረ ማለት ክኸውን ከሎ እግዚአብሔር ኣባና ሓደረ ኣብ ጉባኤና ሓደረ ወይ ከዓ ኣብቲ መቅደሱ ሓደረ ክብሉ እግዚአብሔር ክግለጽ ከሎ ሸኸናይ ያህዌ ይብልዎ ነበሩ። እሱ ክብሪ እግዚአብሔር ተባሂሉ ተፀዊዑ ኣሎ። ሙሴ ነታ ቤተ መቅደስ ወይ ነታ መራኸቢት ድንኳን ምስ ሰርሓ ኣብ ዘፀአት ምዕራፍ 4 ካብ ቁፅሪ 36 ንታሕቲ ዘሎ ሰሪሑ ምስ ወዶ ክብሪ ኣምላኽ ብደበና ናብኡ ከም ዝወረደ እሞ ክብሪ ኣምላኽ ነታ ድንኳን ከም ዝመልኣ ንሳቶም ከዓ ከገልግሉ እውን ናብ ምእታው ከም ዝፈርሑ ኣብኡ ተነጊሩና ኣሎ። ኣብ ነገሥቲ ኸይድና ክንርኢ ከለና ምዕራፍ 8 ኣብ ዜና መዋዕል እውን ከምኡ ከዓ ንጉስ ሰሎሞን ነታ ቤተ መቅደስ ሰሪሑ ምስ ወድአ ክብሪ እግዚአብሔር ብደበናን መፅዩ ናብታ ቤት ከም ዝመልኣን እቶም ካህናት እውን ካብታ ኣብኡ ዝተገልፀ ክብሪ ኣምላኽ እተላዕለ ንእግዚአብሔር ምግልጋል ከም እተሰኣኖም ተነጊሩና ኣሎ። እቲ ብዙሕ ግዜ ክብሪ ክብርና ተባሃለ ኣብ ብሉይ ኪዳን ንረኽቦ እዩ። እቲ ቀንድን ዕቤት እግዚአብሔር ዝገልጽ ክብሪ ኣምላኽ ዝበሃል ግና ብሓደ ዓይነት ቃል እኳ ዝግለጽ እንተኾነ ባህሪ እግዚአብሔር እንታይነት እግዚአብሔር ብትኽክል እትክውን ንሕና ክንፀሮ ዘይንኽእል ፍጡራት መላእኽቲ እውን እንተኾኑ ከምኡ እውን ሰባት እንተኾንና ክንፀሮ ዘይንኽእል ጉኑን ዕቤቱ ንዕኡ ክብሪ እግዚአብሔር ይብሎ እዩ። ኣብ ዘፀአት
ሰለስተን ከይድና ክንሪኦ ኢና ኣብ ኦሪት ዘጸአት ምዕራፍ 33 ቁጥሪ 18 19 ንሱ ድማ እምበኣር በጃኻ ክብርኻ ኣርእየኒ በለ ሙሴ ብዛዕባ ሙሴ ዝነግረና ዘሎ ምስ እግዚአብሔር ክዘራረብ ጸኒሑ ካብ ላዕሊ ጀሚርኩም ተዳሪእኹሞ እግዚአብሔር ንኹላቶም እስራኤላውያን ካህናት ኮይኖም ይኸገልግልዎ መዲቡ ዝነበረ ኩላቶም እዚ ኣብ ዘጸአት 19 ቁጥሪ 5 6 ኣሎና እቲ ክህነቶም ግና 3 ወርሒ እውን ኣይሓከመን ንእግዚአብሔር ጠሊመምዎ ስለዚ ከዓ ንነገድ ሌዊ ጥራይ ኣብ ክንዶም እግዚአብሔር ኣልዒሉ ወሲዱ ካህናት ክኾንዎ ማለት እዩ እዚ ምስ ኮነ ሽዑ እግዚአብሔር ድሕሪ ሕጂ ኣነ ምሳኻትኩም ኣይከይድኒ ከጥፋኣኩም እየ ስኻትኩም ዓለወኛ ኢኹም ከጥፋኣኩም እየ በረኸት ትደልዩ እንተደኣ ኾንኩም ግና መልኣኸይ ምሳኻትኩም ክኸይድ ንጸላእትኹም እውን ከቅድሚኹም ክሰጎሚ ናብታ ምድሪ ከዓ ናብታ ተስፈኹም ምድሪ ከእትወኩም ኢልዎም ካብ ቁጥሪ 1 ጀሚርኩም ኣብ 33 አንብብዎ ኢኹም እዚ ምስ ሰምዐ ሙሴ ንስኻ ምሳና ዘይትኸይድ እንተኾንካ ገጽካ ህልውናኻ ምሳና ዘይኸይድ እንተኾይኑ ካብዚ ቦታ እዚ ኣይተደይበና ንስኻ ዘይብሉ ህይወት ኣብ ዝበረኻ ዓረብ ምንባር ይሕሸና ንስኻ ዘይብሉ ዝኾነ ይኹን ዓወት ዝኾነ ይኹን በረኸት ዝኾነ ይኹን ንጸላኢኻ ምስዓር ነቲ ዝተዋሃበካ ተስፋ መውራስ ይትረፈና ኢልዎ ንሕና ካብ ካልኦት ህዝቢ ንፍለየሉሲ እቲ ሓደ ንፍለየሉ ምኽንያት ንስኻ ምሳና ስለ ዘለኻ ዶ ኣይኮነን እናበለ ክዛረቦ ምስ ጸንሐ እግዚአብሔር እቲ ዝበልካ ንምንባር ክገብር እየ ኢልዎ ሽዑ ሙሴ ከዓ ብኡ ዶ ይሕገብ ቀጺሉ እምበኣር በጃኻ ክብርኻ ኣርእየኒ በለ እቲ ሸኸናይ ኢልና ክንብሎ ጸናሕና ክብሪ እግዚአብሔር ካብቲ ከረንሲና ትሒዙ ክርዮ ጸኒሑ ኣሎ ኣብ ከረንሲና ክብሪ እግዚአብሔር ብደበና ክወርድ ከሎ በርቅን ነጉድን ክኸውን ከሎ ኣብተን ዝጸረበን ክልተ ኣእማን ኣጻብዕ እግዚአብሔር ብሓዊ ወሪዱ ክጽሕፍ ከሎ ክብሪ ኣምላኽ ብዝተፈላለየ መገዲ ርኢዎ እዩ ኢድ እግዚአብሔር ኣምላኽ ንቐይሕ ባሕሪ ክኸፍሎ ከሎ ነቲ ማይ ከም መንደቕ ኮይኑ ክንደቕ ከሎ ብተኸፍለ ባሕሪ ክሓልፉ ከለዎ ንኽብሪ እግዚአብሔር ርኢዎ እዩ ፈርዖንን ሰራዊቶም ደድሕሪኦም ክመፁ ከለዉ ያህዌ ኣበታቶም ኮይኑ ከም ዝተረኣዮም እሞ ኣብቲ ብሕፃን ዝሰግሩሉ ባሕሪ ምስ ኣተዉ ንኽብሪ ያህዌ ምስ ረኣየ እቲ መንኰራኹር ሰረገላታት እስራኤላዊ ግብፃውያን ከም ዝመለቐ ኣብኡ እውን ኩላቶም ከም ዝጠፍኡ ርኢ ካብኡ ዝተፈለየ ክብሪ እዩ ዝሓትት ዘሎ ካልእ እውን ርኢ ኣሎ እግዚአብሔር ካብ ከውሒ ማይ ከስትዮም ከሎ ርኢ ኣሎ እግዚአብሔር ማና ካብ ሰማይ ከውርደሎም ከሎ ርኢ ኣሎ እግዚአብሔር ተኣምራት ክገብር ከሎ ርኢ ኣሎ እግዚአብሔር ካብ ማይ ብርኒጎ ኣውፂኡ ስጋ ከብልዖም ከሎ ርኢ ኣሎ ዓሳ እዩ ኣብ ማይ ዝርከብ እምበር ብርኒጎ ኣብ ማይ ኣይርከብን እግዚአብሔር ነቲ ዘየሎ ከም ህልዊ ገይሩ ዝጽውዕ ኣምላኽ ኢዱ ክዝርጋሕ ከላ ሙሴ ባርያ ኣምላኽ ርእዩ ኣሎ ከመይ ጌርካ ነዚ 600 ዝኣክል ህዝቢ ከተብልዖ ኢሉ ንእግዚአብሔር ኣጋር ኣሎ ኢልዎ ኣሎ ዝኽብል ከሎ እውን ሰብኣይ ጥራይ ቆፂሩ ብውሕዱ ክንዶም ዝኾኑ ኣንስቲ ኣለዋ ብድሕሪኡ ከዓ ካብ ደቂ 20 ንታሕቲ ካብኦም ዝበዝሑ ኣሎ ስለዚ ካብ 2 ሚልዮን ንላዕሊ ዝኾኑ ህዝቢ እዮም እዚ ምስ በሎ ኢደይ ሓፃር እንተኾይና ክትርኢ ኢኻ ኢልዎ ኢዳ እግዚአብሔር ሓፃር ከም ዘይኮነት ሙሴ ባርያ ኣምላኽ ርእዩ ኣሎ ንሕና ክብሪ ኣምላኽ ኢልና እንብሎ ኩሉ ትዝረኣይ ርእይዎ ኣሎ ሕጂ ግና ካብኡ ተፈለየ ክብርኻ ርእየኒ ክብሎ ከሎ እቲ ዕብየት ብርሃንካ ድምቀት ክብርኻ
እትናቱ ዝግለጸሉ ዓይነት ነገር ዘይኮነስ እትትሪል እንታይነትካ አርእየኒ ኢልዎ ንሱ ከዓ ኩሉ ለውሃተይ ኣብ ቅድሜኻ ክሕልፌ ስም እግዚአብሔር ድማ ኣብ ቅድሜኻ ክእውጀ ነቲ ክምጉሶ ዝደልየኹ ክምጉሶ እየ ነቲ ክምሕሮ ዝደልየኹ ድማ ክምሕሮ እየ በለ ሰብ ርእዩኒ ብሂወት ኣይነብርን እሞ ገፀይ ክትርኢ ኣይትኽእልን ኢኻ በለ ይብለና ስለዚ እቲ ሓደ እግዚኣብሔር ዘይረኣይ ዝኾነሉ ምኽንያት ርእይዎ ብሂወት ዝነብር ሰብ የልቦን ርኢ ምስ ኣበልካዮ ልክዕ ትመውት እተወሰነ ፀዳል ብርሃን ኢየሱስ ክርስቶስ ስለ ዝረኣየ ሃዋርያ ጳውሎስ ዓዊሩ እዩ ሰለስተ መዓልቲ እታ ዒንትና ነቲ ድምቀት ብርሃኑ ክሪኦ ክፃወሮ ኣይኽእልን እዩ እቲ ስጋና ክሪኦ ኣይኽእልን እዩ ኣይኮነ እንዳብ ቅድሚ እግዚኣብሔር ካብ ዘለናዮ ንላዕሊ ገጽካ ናብ ጥቓ ፀሓይ እንተዳ ቀሪብኩም ብሂወት ኣይትነብሩን ኢኹም እግዚአብሔር ካብ ፀሓይ ይዓቢ እግዚአብሔር ኣምላኽ መስገን ስለዚ እምበኣር እቲ ሓደ እግዚአብሔር ዘይረኣይ ዝኾነሉ ምኽንያት ዓብ ስለ ዝኾነ እዩ ብቅድስና ብኽብሪ ብድምቀት ብርሃን ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ቁፅሪ 16 ንሱ በይኑ ዘይመውት ሓደ ሰብ እኳ ከቶ ዘይረኣዮ ክርእዮውን ዘይኽእል ኣብ ዘይቅረብ ብርሃን ዝነብር ንኡ ክብርን ናይ ዘለዓለም ስልጣንን ይኹን ኣሜን ኢሉ እቲ ሓደ ዘይረኣየሉ ምኽንያት እንታይ ከም ዝኾነ ኣብዚ ነጊሩና ኣሎ ኣብ ዘይቅረብ ብርሃን ዝነብር ኣምላኽ እዩ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ እቲ ሓደ እግዚኣብሔር ኣይረኣይን ከቶ ሓደ እኳ ንኣምላኽ ዝረኣየ የልቦን ክብለና ከሎ ኢየሱስ ክርስቶስ ጥራይ ከም ዝረኣየ ክነግረና ከሎ ሃዋርያ ዮሃንስ ንኣምላኽ ዋላ ሓደ ሰብ ዝረኣየ የለን በቲ ዕብየት ክብሩ ኣዝዩ ዓብይ ስለ ዝኾነ ብኻልኣይ መገዲ እግዚኣብሔር ዘይረኣይ ዝኾነሉ ምኽንያት ግና ባህሪ ኣምላኽ መንፈስ ስለ ዝኾነ እዩ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 ምዕራፍ 4 ወንጌል ዮሃንስ ምዕራፍ 4 ቁፅሪ 23 24 ኢየሱስ ክርስቶስ ነታ ሳምራዊት ሰበይቲ ክዛረባ ከሎ ግዲ ይኾይንዎ ብሰማርያ ክሓልፍ ኢሉና ኣሎ ኣብኡ ረኣይዎ ኢኹም ሕጂ ካብቲ ኣርእስተይ ክወፅእ ኣይደልን እየ ግን ኣብቲ ቁፅሪ 4 ረኣይዎ ኢኹም ብሰማርያ ንምሕላፍ ከዓ ናይ ግዲ ኾኖ ኢሉና ሰማርያ ወይ ሳምራውያን ኣብ መጽሓፍ ነገሥቲ ኸይድኩም ክትርእይዎ ትኽእሉ ኢኹም እቶም 10 ነገድ ምስ ተማረኹ ንጉስ ኣሶር ካብ ካልእ ንኣምላኽ ዘይፈልጡ ሰባት እዩ ኣምፅኡ ኣብኡ ኣቐሚጥዎም ስለዚ ብገለ መውስቦ እኳ ምስ እቶም እስራኤላውያን ተዋሲቦም እንተኾኑ ካልኦት ዓሌታት እዮም ኩሉ ሰዓኻ ከም ዝኸውን ከሎ ንኣምላኽ እስራኤል ኢና ንሰግድ ይብሉ ቁርብ ከም ገለ ክኾኖም ከሎ ከዓ ነቶም ኣማልኽቲ ኣቦታትና ኢና ንሰግድ እዮም ዝብሉ እሞ እቶም ኣይሁድ ይፍንፍንዎም እዮም ዝነበሩ ሪኢኹም ሞ ናብቲ ምድሪ እስራኤል ከይድኩም ተደኣ ትፈልጡ ኮንኩም ካብቲ ጫፍ ናይቲ ደቡብ ናብቲ ጫፍ ናይቲ ሰሜን ኣስታት 9 ማይል ኣቢሉ እዩ ዝኸውን እሞ ብኡ ቆሪፆም ከይኸዱ በቲ ሳምራውያን ዘለዎ ምእንቲ ከይሓልፉሲ ብኻልእ ተኻሊሎም እዮም ካብቲ ሰሜን ሸነኽ ዘሎ በዓል ገሊላ ክመፁ ከለዉ ናብቲ ደቡብ ሸነኽ ናብ ኢየሩሳሌም ክመፁ ከለዉ ኮለል ኢሎም እዮም ዝኸዱ ኢየሱስ ክርስቶስ ግና እቲ የርክስ እዩ ዝብልዎ ንሳቶም ንዕኡ ከየርከሶ ሰብ ከንታይ ክብሉን እዮም ከይበለ ብሰማርያ ክሓልፍ ግዲ ኮኖ ይብለና እቲ ግዲ ዝኾነ ምኽንያትካ ሓንቲ ሰበይቲ እያ ስለምንታይ እዛ ሰበይቲ እዚኣ ቀትሪ ምድሪ ንማይ ከም ትወርድ
اندعي ابت ባህለና ትፈልጥዎ እንተ ደኣ ኮንኩም እቶም ናይ ሴም ዘርኢ ዘሎና ዘበልና ንብሎ ቀትሪ ኣብ ዳዕሮ ኣብ ከምዚ ዝኣመሰለ ኣጋንንቲ መፂሞ ይወቕዓካ እዩ ዝብሃል ስለዚ ከዓ ኣይኸዱን እዮም ኣብቲ ግዝያት እቲ ፀሓይ እውን ኣሎ እተን ኣንስቲ ከዓ ምስ ኣንስቲ እናዕለላየን ማይ ዝወርዳ ኮፍ ኢልኩም እንተዳርዮኹም ነቲ ዕትሮብ ዝኹፍ ኣቢለንኦ ከለዋ ፍርቂ ሰዓት ዝኸውን ኣብ ጥቓ ገዝአን ምስ በፅሓ የዕልላ ካብቲ ከብደት ንላዕልሲ እቲ ምዕላል ኣዝዩ ስለ ዝስሕበን እቶም ሰብኡት ከዓ እቲ ዕትሮአን ኣውሪደን ዋላ ካልእ ግዜ ተራኺበን ዘየዕልላ ይብሉ እቲ ባይቶ ኮይኖም ማለት እዩ ስለዚ በይነን ኣይወርዳን እየን እዛ ሰበይቲ እዚኣ በይና ቀትሪ ምድሪ ንሩባ ዝወረደትሉ ምክንያት 5 ሰብኣይ ኣትያ ዝነበረት እያ እቲ ሽዑ ምስኣ ዝነበረ ከዓ ብኣገባብ ዘይተመርዓወቶ ሰብኣይ ክኮነን ኢልዋ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ስለዚ እቲ ሕብረተሰብ ዝተፈኣ እዩ ነዛ ሰበይቲ እዚኣ ክረክብ ናብ ምድሓን ክፅዋዓ ክግለፀላ ደልዩ ኢየሱስ ክርስቶስ ንዓኣ ነቲ ሕብረተሰብ ዝተፈኣ ዓይነት እተነፀለት ሰበይቲ ኣብ ኣምላኽ ሕቑፍቲ ምእንቲ ክትከውን ከቕርባ ኢሉ ብኡ ክሓልፍ ግዲ ኮኖ ኢሉና ዳሓር ቀስ እናበለ እዩ ናብቲ መልእኽቱ ኣእትይዋ ምክንያቱ ከምኡ ዝመሰለ ሰብ እንተ ደኣ ኮይኑ ኩሉ ሰዓት ነገረኛ እዩ ዝኸውን ብጥዑይ ክትዛረቦ ከለኻ እውን ብነገር እዩ ዝጅምረካ ኢየሱስ ክርስቶስ ቀስ እናበለ ተዳሪኹም ምኾንኩም ማይ ኣስቲኒ ንክብላ ከሎ ስኻ ይሁዳዊ ኢኻ ኣነ ሳምራዊት እየ ንምንታይ ማይ ኣስቲኒ ትብለኒ ኢላ ጀሚራቶ ተመረረት ሰበይቲ እያ ትመስል ቀስ ኢሉ ናብቲ ሓሳብ ምስ ኣተዋ ብዙሕ እውን ክትሓብእ ዝደለየት እያ ትመስል ምክንያቱ እታ ሰበይቲ ሰብኣይ የብለይን እያ ኢላቶ ምስ መን ትዛረብ ከም ዘላ ከዓ ኣይፈለጠትን እዚ ኩሉ እዚ ቀስ ብቀስ እናበለ ምስ ኣምፅኦ ሕጂ ኣብ ነዊሕ ግዜ ኣይክወስድኒ ቁፅሪ 23 24 ኣምላኽ መንፈስ እዩ ስለዚ ባህሪ ኣምላኽ መንፈስ እቲ ኔቸር ኣምላኽ መንፈስ እዩ እቲ ዕብየቱ ዓዝዩ ዓብ ምዃኑ ሰማያትን ሰማየ ሰማያትን ክፀርዎ ዘይኽእሉ ምዃኑ ካብቶም ካልኦት መናፍስቲ ንሱ ዝፈጠሮ እተፈለየ እዩ እንተ ደኣ እቶም ኣብ 96 97 ካብኡ ንድሓር ኣቢልኩም ኣብ ኤርትራ ዝነበርኩም መሽዑ ኣመንቲ ዝነበርኩም ኣለኹም ዲኹም ናይጀርያውያን መፅኦም ክምህሩ ከለዉ ኣብ ኣስመራ እራይ በጊዕ በጊዓ ትወልድ ኣምላኽ ከዓ ኣምላኽ ይወልድ ኣምላኽ ኣምላኽ እዩ ንሕና ከዓ ካብኡ ስለ ዝተወለድና ኣማልኽቲ ኢና ኣምላኽ መንፈስ እዩ ንሕና ከዓ መንፈስ ኢና ኢሎም ሽዑ ምሂሮም እዮም ምስ ኢሎም ንሓፃር ግዜ ብዙሕ ግዜ ኣይቀንዖምን ከምቲ ዝሓሰብዎ እቲ ሳቶም ሽዑ ኣብ ሓፃር ግዜ ዘርእዋ ዘርኢ ግን ክሳዕ እዛ መዓልቲ እዚኣ ኣብቲ ማእኸል ህዝብና በትን ይስማዕ እዩ ስለዚ እግዚኣብሔር መንፈስ እዩ ክንብል ከለና ከምቶም መላእኽቲ ይኮነን ከምቶም ኣጋንንቲ ውሱን ኣይኮነን ከምቶም መላእኽቲ እውን ውሱን ኣይኮነን ከምቲ ንሕና መንፈስ ሰብ ኣሎና ንብሎ እውን ውሱን ኣይኮነን መጀመርታ የብሉን መወዳእታ የብሉን ሰማያትን ሰማየ ሰማያትን ክሕዝዎ ኣይኽእሉን እዮም ሰማያት ዘየለዉ ከለዉ ዝነበረ እዩ ኣብ ሰማያት ካብዚ ጫፍ እዚ ክሳዕ ኣብዚ ጫፍ እዚ ኢኻ ኣምላኽ ኢልካ ብሰማያት ደረት ክትገብረሉ ኣይከኣለን እዩ ኣምላኽ ትራንሰንዳንት ኣምላኽ እዩ እግዚኣብሔር ኣምላኽ መስግን ስለዚ መንፈስ እዩ ክንብል ከለና ኢየሱስ ክርስቶስ ነጊሩና ኣሎ ኣብዚ ኣምላኽ መንፈስ እዩ ኢሉና ኣሎ መንፈስ ስለ ዝኾነ ከዓ ኣይረኣይን እዩ ስለዚ እቲ ኣይረኣይን እዩ ንብለሎ ብክልተ መገድታት ክንሪኦ ንኽእል ኢና ነዚ ሓሳብ እዚ ሒዝናዮ እምበኣር ኣብዚ ዝጀመረ ኣይረኣይን እዩ ኢሉና ዘሎ ደጋጊሙ እውን ነጊሩና ኣሎ ኣብዚ ሃዋርያ ዮሃንስ ክነግረና ከሎ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 5 ቁጥሪ 37 ነውፅእ ምዕራፍ 5 ቁጥሪ 37 እቲ ዝለኣኸኒ ኣቦይ ከዓ
نسو بعلو بزعباي مسكرة دمسو كتو أي سمعكمن مسلوون أي رئيهمن إلوهم أي رأينيو نعوز مسل مسلي أي رئيهمن إلوهم نتمه أيهود كزاربهم كلهم تخاراخيرهم وإيهم أقول لكم تمعراف بمولور أيوهم أم معراف شدشته خيدنا خلنا أب قصري 4 شدشتن كا بجكا اتخاب أملخ زخوني نبوز رأيو يلبون نسيو نبوز رأيو إلنا نيكزي أبي هير أبوز رأيو اتود أملخ ترأيب لنا له كالي زرأيو يلبون نينا يوم مخنرينا نحنا والسناتنا أبزابية زي أخصى عزلنا أتأب قدمنا زلت رحنا نري زبيت انت زي هالو مندق انت زي هالو خا كنري انت فتنا ادماس يخلك لنا سماي مس مدرس تطابقه خوين زراينا توسن رحقات رحنا خنري نخيل اغزيابير علامات سماياتن كحزو زي يخلو عزي عبس لزهنه كابينايو كزعابينايو خنريو خنكل اي كالنان ايو املخ ابيو ابرسيخا እግዚአብሔር መንፈስ እዩ ንሕና ግና አዕንትና ስጋዊ እዩ ኣይኮነ እንደን መንፈስ ክርስ ነዘም ደቃቅቲ ነገራት ኣይረአዮም ኣይንሪኦም ኒና እቶም ቫይረስ ክሳብ ሕጂ መርአዮም ስለዝተሸገርዮም መድሃኒት ንዓኣቶም ዝኸውን መድሃኒት ምግባር ተሳኢንዎም ዘሎ ምዝ ኩሉ ተራቂቕና ኢና እናበሉ ከለዉ ዘይንርእዮም ብዙሓት እዮም ዘለው ኣካል ትጉዛዊ ዓለም ክነሶምሲ ደቂ ሰባት ክርእይዎም ዘይኽእሉ ብዙሓት እዮም ስለዚ እግዚአብሔር ግና መንፈስ ስለዝኾነ ኣይረአይን እዩ ኢየሱስ ክርስቶስ ክነግረና ከሎ ብጀካ እቲ ካብ ኣምላኽ ዝኾነ ነቦ ዝረአዮ የልቦን ኢልና ሐዋርያ ዮሐንስ ኣብ ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ከዓ ምዕራፍ 4 ኣብ ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ምዕራፍ 4 ቁጥሪ 12 ሓደ እኳ ንኣምላኽ ዝረአዮ ከቶ የልቦን ንሓድሕድና እንተተፋቐርና ኣምላኽ ኣባና ይነብር ፍቕሪ እውን ኣባና ትፍጸም ኢሉ ሓደ እኳ ንኣምላኽ ዝረአዮ የልቦን ቁጥሪ 20 ኣቡ ነቲ ዝረአዮ ሓው ዘየፍቅሮስ ነቲ ዘይረአዮ ኣምላኽ ከፍቅሮ ኣይከኣሎን እዩ እሞ ኢሉ ኣምላኽ ኣይረአይን እዩ ኢሉና ኣሎ እግዚአብሔር ዘይረአይ ኣምላኽ ምዃኑ ነጊሩና ኣሎ ከምኡ ከዓ ኣብ ቆሎሴ ምዕራፍ 1 ቁጥሪ 15 ትማል ኣንቢብና የለና ሕጂ ኸይደንዑ ኣይከንብቦኒ መልክዕቲ ዘይረአ ኣምላኽ ኢልዎሎን ኢየሱስ ክርስቶስ ዘይረአ እዩ ኣምላኽ ኣይረአይን እዩ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ቁጥሪ 17 ከዓ ከምዚ ኢሉና ኣሎ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ቁጥሪ 17 حدش مصحفي بني باستر قلت إيش ممكن صالح أبين الله أشي مبارس نتنايزل العالم نقص زي حلف زي الرأي حال أملاك نزل عالم كبرن سبحة يخون آمين إلنا الله سلزي الأملاك بقول سنجيرنا الله أملاك غير رأي نيو اتجام قال يوم أملاك غير رأي نيو قبل خلو خمتي أبز ساعات زرعنايون أبكدما تيموثاوس معراف شدشت زرعنايو كم هو أبزدا جم معراف 4 قطر 10 كلت الله أملاك غير رأي يخبلنا خلو بقرما بخبري بقدسنا
بدمكت برهان زي الرأي أزيو قصب فطور قربو زي خيل أملاخ سلزخوني أبتم كالوت زي الرأي إلى النازل لغن نت منفس مخانو اتبهرئيو نخجل لسينا غير النازل سلزي أملاخ أي الرأي يسوس كريستوس كايلنا حادقوا نأملاخ زرأيو يلبون إلى النالو أبز تقرنيانا أقوى تترقيمو زلو قال بوبوتيز بالحادقوا كتو نأملاخ زرأيو يلبون حادقوا فصم نأملاخ زرأيو يلبون يبلنالو سلزي كاب تفتر زبل السب ولا حادو كان أملاخ زرأيو كم زي يلبو إذن أقرن نازلو مدعا انتا ايو تأقدم بالنازر أنا يوب إساياس نأملاخ رئي إلي زلو نبي إساياس أب هزكيل كينا خنرئي خلنا خا هزكيل برائي نأملاخ كم زرأيو تزاري بلو إيتي نأملاخ كم زرأيو تزاري بملو زلو اتم تمهارو مصحف قدس تيوفاني يبلو تيوس أملاخ مالتي فانوس مقلاص مالتي እግዚአብሔር ስቂልና እንታይ ከም ዝኾነ ኣምላኽ ዘይንፈልጥ ጥፋኣት ኮይና ምንቲ ኸይነብርሲ እንታይ ገይሩ መስለኩም ኮንደሰንድ ገይሩ ናብቲ ደረጃና ወሪዱ ንዓና ብዝርዳእና መገዲ ብኸምኡ ተገሊጹልና ሓደ ግዜ ብሊግራም ኣብዚ ኣብ ዋይት ሃውስ خير كلون أتم بريزيدنتات بزح جزء ما خرامي زنبرمه حاتيتموا مسحاتتوا أتم جازيتني هات كحتوا دلهم كحتوا خلوا خاب زعبه اللونا أملاخ بروف كقرب اللهم كحتي عينت كوينم كوتروا إلى ميم زحتوا كزارب كله خمزيلهم حجز كين عقاتكم يلوم نصاص خاب حدا بوتا مريخان اب حدا بوتا وسدو انت زبحالكم انت مغبركم تحاسكمو كتحمتلويكم ابكن ميخونكم تعقدكمو غوبا مسيلونا بخاتكم كازي ديب زل مسيلونا بغركم كديبكم اتا حدا مغدي نصاص كتمرحن تدا اخوينكا صاص ختكون اللوكا صاصخ يكون كانت صاصخ تمرحاي تخلني እግዚአብሔርካ አዝዩ ዓቢስ ለዝኾነ በትዝነበርና ይኽን ከይድ እንተ ገዲፍናኻ ንዘለዓለም ከም ንጠፍእ ከም ንኹነን ስለዝፈለጠ ኣብቲ ደረጃና መጽዩ ስለዚ ብዙሕ ግዜ ብፍላይ ኢየሱስ ክርስቶስ ኣብ ብሉይ ኪዳን ክግለጽ ከሎ መልአኽ እግዚአብሔር ተባሂሉ ተጸዊዑ ዘሎ መልአኽ ያህዌ ስለዚ كم حدا ملأخ كم التلأخ ملأخ كوينيو بتحدى شنخ ملأخ يبل ما بتخلي شنخ كا أملاخ يبلو ملأخ يهوي يبل እግዚአብሔር كا يبلو قلبت أبيلو مالتيو أسو أبزح بوتان رخبوينا خابتر استنا حج خين وص حلفي له يك خيده ندا حرايك أخالق مقدس لزين برس قال بيسو كمان أخوين مسي لز خمان أخوين سلز مسي لك خمس خمانا مستانا أيو زمسلم عدا جزء عدا بروفيسور ناي سنة ملوكوتي أتوم تمهارو سنة ملوكوتي زمهرجن بلونا أملاخونا يأمني كم زي أتوم زمسولون تمهارو خاص انتهي تخون حجي اتخم زي أتوم زمسولو خمهرو خاخلو زجر معينة زربا تزاربو ما يسوس كريستوسي كم زي ليو ولم بزعبا زداق كاب زفترك ساعة زداقم زلي ساعتهم إزرائيل صحيفوه امزبلو يسوس كريستوس جن موسى خمس صحافات تزاري بالله لما هو تزاري بالله جن كاب يسوس كريستوسي زحاشة فلتة أنس لزلني حجي ات يسوس كريستوس زبالو تخك لا يكونن إيلهم زلزي نابا درجانا مسيو انت تقلص الناس مسطانا إذ مثلنا خندانا خمز هنا إذ مثلنا كلاتهم الحسم يواطاو طلو تمز فلاسفو قرب تماهرنا اينا زبلو فيزيكسنا مهارخ نصم مس يسوس كريستوس منم زراخب ነገር زي بلو خلون يسوس كريستوس الناس صارنا تصارفيهم
تفيزيكس زمورها أتليس نعيكم قتي من الله كم قتي منكم كهون خيليو نعخاتكم كا تتصلعات أب كريستوس زلوا مصلعات فلسفنا نا مهارو خلو كانوا عون تزل علوس ويزخون يخون سوسيولوجي نا مهارو خلو تزل علوه يزامد دخون يخون مبلنا جن كوميوم أمود داتو جنا كلاتهم سجدليهم قويتا إخا إلهم كمانيهم زي أجرم كا نامنا يزل عالم تفعات غديهم مساتهم كم زي كانوا نسو أملاخ كم زخونه فتعرو خلو خم زخونه جزاء خل خمس خنه نعنا خدحين يلون أبت درجانا وريدو سقالو بيس خمس مسه كلاتهم كريم كلاتهم كموت تنسيهم زي أيلهم نبنا يزل عالم تفعت خديهم سلزي يسوع أملاخ نعنا خجلت لنا خلّه إت إسحاق تجلي صلّي وريء يزبله تيوفني ويكا بتحدث نحكا أنثروبومورفيزم إلهم زبلوه بدرجة بمثال يتسب تجلسوا. سلازتهم حزقيل كونري يزبله إسحاق ري يزبله تم قالوا تون أملاخ رينا يينا خيلهم سمعوا خلهم رأي أمريهم رأي خري خلوخا سمايات كسر وزي خل أملاخ سبزخنا يخون رأي خري ويخلنهم نعوب الزوكل بمثال يتسب بمثال يتملأخ تجلسوا يزاربهم نبرة أبيت أبراهام كم يخينوا أملاخ أبراهام أبتاع جند جرب خافيل نخلّه نبيت مسيو إجرز اللوه إيدز اللوه إنكي رازبل خاين نبيت أبراهام مسيو أبراهام كا قاشا يقبل كم زلّه سب جري تقبلوا بهمه قبل خلا بحرقول زمسكونه تجزئة بهرز بلو أو أبت زفترة عصر تشمنت علنا سلازي إسحاق وننتخنه حزقيل وننتخنه كم تيسوس كريستوس إلى النازل الله كم وين حواري يوحنس نجير النازل الله ولا حدا قا نتبحري أملاخ أيون موسى كبرخا عرياني إلوان تريخا نسبه وتايتنبرني خا إلوان أملاخ أين إيوم إتابزي أز نجرن نازلو زعبا مننت أملاخ زيو إتاب حقفي أبو زلو حدا ودي نسو أجهادو إلو نالو إتا حدا ودي تبل كنريا إنا أبزي أخطو ساتر إلكا إرمياس إتا أمريكان ستاندرد كتوصل على إدلي رأيكم الله تقولون عاي رأيني نزله أوكي تريوا زلهم رأيكم الله تاتقرين أنا نمببا مساخ أنا نتصرّا نشتو مجلس بزعبو كهب إيه أبت تقرين أنا كم زيلون نالو إتأب حقفي أبو زل حدا ودي إلى نالو أبتينا إنجليش جن أبتينا أمريكان ستاندرد نيو أمريكان ستاندرد جن نجيرونا الله God the only Son إلى نالو تريوا اللهم أبتا تجرينا زيلا أملاخ تترجم God تبلك الله أتابزيا زلا تقال قدم تودي تبلك كسيلنا خنريانا جزء وسيدنا مونوجينيس تبليا مونوجينيس مالت اتجينيس مالت مولاد مالتي مونو مالت كا بينو نسو تراي حادي بينو تراي ولد زبلي سلازم بخلي تقالات زقومه يوم حادي بينو ولد كم زلي نقرنا الله أسئب أبلو مسعى ثياس تبلا الله أملاخ تترجم اتحدش كدان زلنا كل التقدحات علنا أب كل التمدب زمدبو قدحاتنا يتبخرج صحف يزلنا اتحده اتي تكستس رسبتس زبال كهون كله اتانا كاثوليك بيت كريستيان حزات صنحت قدح ايو زقدح زي
بوحدو ناشحن حمشت ميتن كاون لعلون چرمرام عينت أكيبا ممنت مصحف قدس تحدث كدان ملو غيرمو خمس هون المخنيات كا كم زحجي احنا مصحف تخنن بكلنا تيدنا نحزو امو بزح تداتم ببوخونكم رهيص خلت ايدكم تحزوا امو دحارت ورقه قص بقص انت يخون يارق ويكا اتقلم قص بقص يحسس يطف اتم قداموت ابوتاتنا ساتم بهيوتهم كلوت يسوع ክርስቶስ ተመልሶ ዝመጽእ ዝመስሎም ነይሩ ንኽንድዛ ሸሓት ዓመታት ክጸንሕ ኮይኑ ኣይመሰለምን ስለዚ እትበኹሪ ከምታ ሕጂ ዘለና ተሓሳስባት ዝኸውን ከይተንከፍካዮ ኣብ መስትያት እቲኻ ዓቅቦ ኢሎም ዓቀብዎሞ ቅዳሕ ዘበለ ጥራሕ ንኻሎም ሃቡ ንሳቶም ግና ነቲ ቀንዲ ኣብቲ ዘሰግድሉ ዝነበሩ ዓይነት ቦታታት የንብብዎ ስለ ዝነበሩ ብኸምኡ ኣብቲ ሓደ ገለ ተፋሒቑ ፀንሐካ ኣብቲ ሓደ ናይቲ ሓደ ቅዳሕኻ ገለ ተፋሒቑ ፀንሐካ ትኻልእ ኣብቲ ሓደ ዝተፋሓቆ ኣብቲ ሓደ ከይተፋሓቆ ይፀንሕ ኣብቲ ሓደ ዝተፋሓቆ ኣብቲ ካልእ ከይተፋሓቆ ይፀንሕ እሞ ነዚ ኩሉ እዚ ኣኪቦም ሓደ ቅዳሕ ሓድሽ ኪዳን ኣቆይሞም ካቶሊክ ቤተክርስትያን ሒዛቶ ዝፀንሐት እዚ ዝነገርኩኹም ቴክስተስ ረሰፕተስ ዝበሃል ይሕፅር ኣቢሎም ማጆሪቲ ቴክስት ዝበሃል እዩ كينج جيمس كابو يتترجمو NIV خا كابو يتترجمو كالو خا كاتو إذا روما إذا نايسكندريا بيت كريستيان حزات تصنحت كده الله ألف B C L زبل كده إذا عينت مسوي الله بتي حدا شنو خنت دا كندريا خينا خا critical text تباهيله يسوع نصو بميت عامة مهرت استقدح قدح كون كله ميت عامة مهرت بلوكم الله أوري يوحنس مسموته أو تحصير جزء كم 10 عامة زو حدا جزء استقدح قدحي أب اسكندريا أب عترو أقميتهم كبيرهم وصنحو حجي أب زبشحن تشعت ميتن قلنا بيلوز ترخباي مالتي اتزحاش قدح نابتبخر الزقربة إلهم تمتم هارو مصحف قدس السماء معلو نسيو أمريكان ستاندرد خا كابو يتترجم مالت سلازي اتابزي اتري وازلهم ابزان نيو أمريكان ستاندرد زلا مستكينج جيمس زلن تدارخمو ببينيو سلازي اتا God the only son تبل زلا اتا monogenes مسبله تا the only son تترجم زلا نسيا بقدم زلا بدحري اخا ثياس تبل الله حجي أنا يسحق يزبهال أبويك حيلا أبي يزبهال تومنا أبوي يزفلتو بسمعي كاب صوعني أتود حيلا أب يمزبلو إذا مالت أبوتا مجلس سمي ساق بزنا إذا عد سواسو in opposition سلزي أتحادي ولد مالت أتأملخ يبلنا الله هذا ولد مالت بعلو تمسحف ترجم لنا الله حجي كاب حجي نصر كهون لنا منتي هذا ولد مالت بمسرة حدش كدان أملاخيو مالت هيكونن سلزي نحنا تودي عبي تولد كاوزنا أسي كون إزرائيلنا أبزغن هواريا يوحنس نجيرنا الله أتي mono genes only son مسبله أتأملخ يبلنا له دحار قصلنا نزنار أنا يخن كيد كلنا بمجمرتات مونوغانيس زبل قال حزنا يقدمي مخيارنا نزي مونوغانيس زبل قال ازي أوريجن اتباهله ويكا أوريجن اتباهله زبز معراب زبلو أب اسكندريا زنبره أبو أمنت تغيسي اللهو إذا سبع عزي أب كباب خلت ميتن سمانيان أبي للزموتي كابتم بزعبات مرتسل لاسي تتخكل مسحف قدس أو ترجمون تاكم زخونا نمجلاس بزح الصعاريو بزح صعيري ببزح خاي النادي أب قل خا سبع عزيز مهار زبلي كل تخكل كم زي كون يتحازوا إدلي الله حدا تأثروا ما مسحف قدس على غوري زبال أثناء جريخ مسحف فلسفنا
ዝትርጉሙሉ ዝነበሩ ናብ መጽሓፍ ቅዱስ ዘተኣታተዎ ንሱ አንድም ይበሃል ሓቀይ ኣብ ቦታትና አንድም ሰሚዕኹም ኣለኹም እንዲም አበዲኹም አቢኹም አራይ ስለዚህ ነቲ መጽሐፍ ቅዱስ አንድም ማለት ትርጉም ማለት እዩ ብግዕዝ ማለት እዩ አንድም ሓደ አንድም ክልተ አንድም ሰለስተ አንድም አርባዕተ ንሓደ ቃል ክሳዕ 20 ትርጉም ይዘለዎ ስለዚህ ነዛ መጽሐፍ እዚኣ ጠቂስካ ክትገልጸሎም ወይ ምስኦም ክትዛረብ ክትብል ከለኻ ንስኻትኩም ነፀላ ትርጉም ኢኹም ትህብዎ ብዙሕ ትርጉም እሞ እዚ እቲ ትርጉሙ ትምስትሳቶም ዝኣምነ ኢና ዝብልዎ ምስ ዝሰማማዕ ትርጉም እዮም ዝወስዱ እቲ ብኸምዚ ዓይነታት ተረጓጉማ ዘተኣታተዎ ንሱ ዝሰብኣይ እዚ እዩ ብዛዕባ ፍጥረት ሰብ ክዛረብ ከሎ ዝመሃሮ ከዓ ትኽክል ኣይኮነን እቲ ብዛዕባ ስላሴ ክዛረብ ከሎ ብዛዕባ እቲ መንነት እቲ ወዲ ዝበሎ ግና ትኽክል እዩ ስለዚ እንታይ ዝፀዊዕዎ ኣሎ the eternal generation of the son ስለዚህ እቲ ሓደ ውሉድ ሞኖገነስ ማለት አምላኽ እዩ ማለት እዩ ኢሉ ኣብ ምሰቐመጠልና ሐዋርያ ዮሐንስ እቲ ዝነግረና ዘሎ መጀመርታ ዘይብሉ ወይ ጊዜ አልቦ timeless ውሉድ ሕጂ እቲ ኣብዚ ዝነግረና ዘሎ ሓሳብ ድስ እዩ መጀመርታ የብሉን እቲ ወዲ አምላኽ ዝብል ክንሰምዖ ከለና ካብ አምላኽ ዝነኣሰይ ማለት ኣይኮነን ሓደ ውሉድ ማለት አምላኽ ማለት እዩ ኢሉ ሐዋርያ ዮሐንስ ነጊሩና ኣሎ ክቐድሑ ከለዉ እቶም ኣቦታት እምነት ነታ ኣብዚኣ ዘላ ቲያስ ትብል ንምንታይ ከም ዝገደፍዋ ኣይንፈልጥን ኢና ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 ምሳይ ኣውፅኢኹም ቁጥሪ 16 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 ቁጥሪ 16 አምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንዲ ዝነዓለም ኣፍቀራ ኢሉና ኣሎ ሓደ ወዲ ተተርጉምላ ኣቡ ኣብ ድሕሪኡ ከዓ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ኢሉና ኣሎ ሕጂ ሓደ ወዲ ማለት እታ ሞኖገነስ ማለት ወዲ አምላኽ እቲ ወዲ አምላኽ ማለት ይብለና ኣሎ እቲ ወዲ አምላኽ ዝብሎ ዘለኻ ኣብዚ ትህያስ ዝብል እዩ ኣብቲ ምዕራፍ ሓደ ሞኖገነስ ማለት አምላኽ ማለት ይብለና ኣብዚ ከዓ ሞኖገነስ ማለት ወዲ አምላኽ ማለት ይብለና ሓንሳ ነዚ ምስ ሓዝናዮ እቲ ብድሕሪኡ ኣብ ሙሉእ መጽሓፍ ቅዱስ ዘሎ ወዲ አምላኽ ዝብል ማዕረግ እግዚኣብሔር ኣቦ ምዃኑ አምላኽ ምዃኑ ዘርኢ እዩ ስለዚ ነዚ ሓሳብ እዚ ሒዝናዮ ክንከይድ ከለና እዚ ምስኡ ንዑ ይገልጽ ከም ዘሎ ገይሮም ካብ ዘይምርድኦም ምስ ዝኸሰማምዑ ኢሎም እዮም ነቲ ኣብ ምዕራፍ ሓደ ዘሎ ፊያስ አምላኽ ዝትርጎም ቃል ኣጥፊኦምዎ ወይ ዘሊሎምዎ ክቐድሑ ከለዉ ከይቀድሕዎ ሰጊሮምዎ እዚ ግና ክኸውን ኣይግባአን እዩ ምክንያቱ ቁጥሪ 18 ሓደ እኳ ንአምላኽ ዝረአየልቦን እቲ ኣብ ሕቑፊ ኣቦኡ ዘሎ ሓደ ወዲ እቲ ሞኖገነስ ንሱ ከዓ ኣምላኽ ኢሉና ኣሎ ነቲ ውሕዘት ሓሳብ ዓውደ ንባብ ዝበሃል ኣሎ ንመጽሓፍ ቅዱስ ክንትርጉሞ ከለና ንዑናይ ምሳይ ተኸታተሉኒ ኢኹም ቁጥሪ 1 ቃል ብመጀመርታ ነበረ እቲ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል ውን አምላኽ ነበረ ኢሉና ኣሎ እቲ ቃል አምላኽ ኢሉና ስለዚ ኣብ ቁጥሪ 18 ነቲ ሓደ ወዲ አምላኽ እንተበሎ ምስቲ ውሕዘት ሓሳብ ምስቲ ኮንቴክስት ሰሚሩ ዝኸይድ እምበር ዝጋጮ ኣይኮነን ኣብ ቁጥሪ 2 እዚ ብመጀመርታ ኣብ አምላኽ ነበረ ኢሉና ኣብ ቁጥሪ 9 እቲ ነፍስ ወከፍ ሰብ ዘብርህ ብርሃን ሓቂ ናብ ዓለም ይመጽእ ነበረ
أب عالم نبرة عالم ون بوخنات إلنا فتاري كل عالم إيو إلنا إذن نابلنا خير كله أب قصر عصر تشمن تمس ورده اتحاد ودي مالتسي أملاخ مالتيو انت بلو قاش حسابا يكونن كزارو بصنحيو أب توحزت حساب اتعود نباب زلي هواريا يوحنس اتقال نابلخ قلصة صنح الله حجقنا بينو ولد ويحاد ولد لسويحي ولا نعيو كتري وانت دعنا لكم ناقصر عصر توربعتين غير ملسيلنا اتقال سقا خونه سقان حقن ملئ وخا أبانا حادره كبرة دمارئنا كم كبرنا يتحاد ودي إلنا نعيو تحاد ودي زبلا زلب زيا جميراتا مونا جنس تبل مالتي اتقال سقا زلبسه نعيو مونا جنس حاد ودي وبينو ودي وكا انكو ودي زبلا زلا نعيو غا قلبت ايلو أملاخ إلوه الله مستوحزات حساب كل يخيد إيو سلازي أتي أبسكندريا تتحيز الصنحة قدح تغكل مغانو رحو كي كنا كال مرمراتات كي قبرنا بتوحزات حساب ترح كنريا خلنا تغكل قدح مغانو كنفلت يكالنا إيو بجزية نابتم هواريات زقربه ناب هواريا يوحنس زقرب قدحقا نسو اتي اب اسكندريا صنحه قدحي لازم تمهارو مصحف قدس زخونه يكون مسرتاو تمهرت خمهرو خلو نتقدحنا اسكندريا خيتوكسو اي مهرونيوم تم تمهرو تم تصبكو اغلبلو سلاز خيدكم توكسو خلته 3 4 عينت قدح بيدنا خلونا يجبا ترجم مالتي نعو خنريا خلنا شعو ببينو انت دا خوينو انت دا الله خوينو خمس ببينو خوينو إلنا خن حاتس يقبرنا ابتفلت حقي كن مسخ اي قبرنا نحن نجزع رسنا اي نقاقن نصبكا اي نقاقن مالتي سلازي اتامونو جنس تبل قال ابزي اللاتنا ابز معراف حادي قصر 14 ام قصر 18 ام معراف سلسته خا معراف سلسته أبت قصر 16 الله أبت ترجم تقرنيانا توحيتا أيت الرأيين يا أبت قصر 16 خلت تجزي أزلا أبت قصر 18 تخالا بون زأمنا يفردون نتزي أمن جناه بسم حادي ودي مانو جنس أملاخ سلزي أمنه درو تفريدو الله إلنا الله حجي كيدنا خنريو خلنا بقداماي ملختي يوحنس كا معراف 4 بقداماي ملختي يوحنس معراف 4 كم زيلنا انه قصرت شعات جميرنا خننبو نخلينا أملخ بومنتي بهيوت كنبريلو نتحاد ودو مونو جنس ناب عالم بمل آخو اتافقر أملخنا أنا بزي تقل سأتلنا سلسي نتحاسب حجنا حزو اتقال بمجمرتانا بري قدمي فترة حاديلو اتستفتر زبالي حاديلو خجمر كله قدميو اتقال ينبر نبري اتقال أب أملخ نبري بروس ياتا أب تترجم عزلا مسكزيا بهير أب حبرة بزلوا وخيني نبر نبره أملاخ أب زنبر اللو زبلة جيزي كله مس أملاخ نبره سلازم مسكزيا بهير أب معرز العالماوي وكأكو إترناليون إتا أب بروس إلو ينبر نبره إلو imperfect tense بزخونة سواسخ نقرنا خلا أب زنبر اللو تودخ عزي نبر اللو نقطة جيزي يلبون اتزنا قرنا زل حساب نسيو بزل عالم النت بزمسه بكل ملكعتات اتقال معري اتي ابو اكزيابير املاخ مسكن قصيل خنا قرنا خلا اتقال كاون املاخ نبره الى موداتا
4 ነጥብ ገይርሉ ኣሎ ክግለጽ ብዝኽእል ቋንቋ ደቂ ሰባት ክገልጾ ብዝኽእል ዘበለ ኩሉ እቲ ቃል ኣምላኽ ምዃኑ ማዕረ ኣቦ ምዃኑ ማዕረ ዘለዓለማዊ ምዃኑ ብኩሉ መለክዕታት ካብኡ ብዝኾነ ይኹን መገዲ ዘይንእስ ምዃኑ ምስ ነገረና እቲ ቃል ስጋ ኾነ ኢሉና እሞ ወዲ እንተይልናስ እቲ ወዲ ካብ ኣቦ ዝነኣሰ ኸይንብልካ በይን ውሉድ ዝትርጎም ሞኖጋነስ መስበለ ማለት ኢሉ ኣምላኽ ኢሉና ኣሎ ስለዚ ካብዚኣ ወሲድና ክንርኢ ከለና እቲ ኣቦ ወላዲ ወዲ ተወላዲ መንፈስ ቅዱስ ሰራጺ ዝብል መግለጺ ናይ ስላሴ ይወሃብ ክወሃብ ጸኒሑ ኣሎ ካብኡ ዝሓሸ ግና ኣብቲ ወንጌል ዮሐንስ ጀሚሩ ተነጊርና ዘሎ ኣቦ ኣብ ወዲ ኣሎ ወዲ ኸዓ ኣብ ኣቦ ኣሎ መንፈስ ቅዱስ እውን ኣብ ኣቦ ኣሎ ኣብ ወዲ ኸዓ ኣሎ እቲ ሓደ ብዘይቲ ሓደ ዝነበረሉ እቲ ሓደ ብዘይቲ ሓደ ዝህልወሉ የልቦን እቶም ደቂ ቆጶ ደቂያ ነዚ መግለፂ ስላሴ እዚ ክዛረቡ ከለዉ ፔሪ ኮረሲስ ኢሎሞ ወይ ከዓ ኣብ ትግርኛ ቃል ክትርጉማ እንተደኣ ኮይነ ሓድሕዳዊ ምትእትታው ኢንተርፔኔትሬሽን እቲ ሓደ ኣብ ውሽጢ እቲ ሓደ ኣሎ እቲ ሓደ ውሽጢ እቲ ሓደ ኣሎ እቲ ሓደ ከዓ ኣብ ውሽጢ እቲ ሓደ ኣሎ ሓድሕዳዊ ምውስሳብ ክበሃል ይከኣል ማለት እዩ እቲ ኣብ ሓድሽ ኪዳን ዘሎ ዝነግረና እዚ እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቒሉ ክመውት ከለውን ኣምላኽ ኣብኡ ነበረ ኢሉና ኣሎ ኣብ ካልኣይ ቆሮንቶስ 5 ቁጽሪ 18 ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ቁጽሪ 18 እዚ ኩሉ እውን ካብቲ ባዕሉ ብክርስቶስ ዝተዓርቀና ኣገልግሎት ዕርቂ እውን ዝሃበና ኣምላኽ እዩ ማለት ኣምላኽና ዓለም ምስ ርእሱ ክዓርቃ ከሎ ኣብ ክርስቶስ ነበረ ማለት ኣብ ውሽጢ ክርስቶስ ነበረ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቒሉ ክመውት ከሎ ንሕና ናብ ኣምላኽ እንዕረቐሉ መስዋዕታዊ ሞት በጃነት ክመውት ከሎ ኣምላኽ ማለት እግዚአብሔር ኣቦ ኣብ ክርስቶስ ነበረ ስለዚ ተሓድነቶም ብኸምዚ ክኸውን ከሎ እቲ ውልድነት እምበኣር እቲ ወዲ ዝብልሲ መፀውዒ ታይትል እምበር ኣቦ ዝነበረሉ እቲ ወዲ ዘይነበረሉ ግዜ ከም ዝነበረ ዝሕብር ኣይኮነን እቶም ተምሃሮ መጽሓፍ ቅዱስ ከዓ እንታይ ኢሎም የምጽኡ ዘለዓለማዊ ውልድነት ወይ ከዓ ኢተርናል ጀነሬሽን መጀመርታ የብሉን መወዳእታ ከዓ የብሉን ኣርዮስ በዚኣ ይጸዲፉ ኣቦ ካብ ወዲ ይዓቢ እሞ ወዲ ኣምላኽ ካብ ተባሃለስ ካብ ኣቦ ይንእስ እዩ ኢሉ ስለዚ እቲ ውልድነት ዘለዓለማዊ ውልድነት ከም ዝኾነ ሓንሳዕ ምስ ነፀረልና ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ክንብል ከለና ብባህሪ ማዕረ ብተግባር ኣቦ ርእሲ ወድን መንፈስ ቅዱስን ከዓ ሳብኦርዲኔት እጂ ኣብዘይ እትወካን ምንታይ ጠብሎቕ ትኹል ዳኸይትብሉ ንበር ሰብኣይን ሰበይትን ክልቲኦም መልክዕ ኣምላኽ ሓደ ዓይነት መልክዕ ኣምላኽ ኣለዎም ኣብ ቃል ኪዳን መውስቦ ክመጽእ ከለዉ ግን ኣብ ማዕረ ክነሰምሲ እቲ ሰብኣይ ርእሲ እታ ሰበይቲ ከዓ ሳብኦርዲኔት ብተፈጥሮ ወይ ብነቸር ዝበለጸ ስለዚ ኣይኮነን ብፋንክሽን እግዚአብሔር ብሓንሳእ ምእንቲ ክነብር እቲ ስድራ ቤት ኣብ ስላሴ እውን ዘሎ ዓይነት ፋንክሽን ንዑ ነንፀባርቕ ክንከውን ከምኡ ገይሩ እዩ ሰሪዕዎ ስለዚ ከዓ ውኢና ንነብር ኣራይ ኣነ ፒኤችዲ ድልኒ ጽባኤ ከዓ ዲግሪ ጥራሕ ሓዘላቶ እሞ ኣብ ካምፓኒ ክንከይድ ከለናስ ፎር ሹር ኣነ እየ ዝኸውን ርእሱ እሞ ኣብ ገዛኸ ንምንታይ ኣነ ርእሲ ዘይከውን ኢላ ሓቲታት እንላ ሓንቲ ኣብ ሓደ ቦታ እምህር ከለኹ ኣምላኽ ስርዓት እዩ
أملاخ أوردريو أب سلاسين بعلو بخل خمس خنريو صنحنا اتودي معرأي جن نعم مدرخ مسخله نبوتا عزيزي مسي فقاد كامبر فقادي أيخون إليو مسي سلازي أب سلاسين نريو أب كل ون ريوينا زخونا يخون تترنفنا بحادخ نكيد نتداخينا authority recognize كسا زي قبرنا نوي حين خيدنا كندمن تاي نوي حين خيد مسلكم أبدكهم أبدكهم بخيكم أيلكم الكسكم زيت وصوا صعبين كختل لكم كابت حاده زوم ريفورمرز أبع الجرمن مسمسو بدحري ونابتم كالو تابي أوروبا كل التنقرات أصعبيتي أبتي مدراو من نبابرخا أزي تقام زخون الزمسو لوتي حاده نسلطان ريكوغنايز مكبارين كالايكا ناي إيو work ethics إيو معياي نعملاخ مقلقالي اتتعيو زبلو خلو دوموز تقبلو اللي إخا مالت ترح زي كونس أب سمايون زلعالما وعصب تقبلو اللي إخا نعملاخ مسقاد إيو سلازي بزا عينة ethics يوم جربناويان اتخلو ناي تكنولوجي خقبرو خلو اكسل زقبرو سلازي خصا حجي كم قال زخوننا engineering design تداريوم زوسي أمريكاويان يوم زخونو design قرمو كم يلوم كزارو بخلو سميعيوم الله أنا كل حيلات أميتيوم سلم سلازي زخون كأمريكاويان مسلمني سلازي دحان إلهم إلى حليفيهم الله سلازي أصبيقهم يوم زخورعو بتتكباراتهم سخاء مسرح مالت نأملخ مقلقال مالتيو حلقة يلوو مالتك مئزاز نتحالقة زي مئزازي نأملخون زي مئزازي امزفلو لذي سان اقرأ من قدي زاربا مالتي جن ابتسلاس يزلين سلطان نتناي سلطان function recognize مقبار معري كنسومسي اتودي نأبو يزازو منفس قدسكا نودي يزازو إيو بخمز عينة مقدي نتودي مثل نقرنا إلنا الله حاد بين ولد إلو مسبلنا دحر نبو أجهادو إلنا الله نسو أجهادو نزيانو الشيء تزاربه أموداتا أبيله خيدي تانا بأجهادو تترجمة زلا قال قربلنا كنريا خلنا بخل التقالات زقمت قاليات قداميتي إكسه تبليا تخلايكا جيوماي تبليا مريحو كابوشتي مريحو أوصو تودي نأبو من مخانو أجهادو أبجهدي أوصو ولا حدو كا نبو زرعيو يلبون اتأب حقفو زلو حاد بين ولد نسو تراي زرعيو ود أملاخ نبو أجهادو بخلته بسلسته مقدي أجهدو ولا بتحدى شنخ ببحرياتو نعايز رأيه نبو رأيه له اتودقن كمتس كله سقالو بيسوس لازم اسه اتسقاخا مقارجا خوينو نتأبيت أملاخ نتو كير رأي سلسقبرو كمتي كن رئيس قبعنا خوينو اين ريونينا حدك زي نبيتروس نيوهانس نياقوب حيزوهم نابتخرن ملوات كيدو دعار اذا أبوش تزل خبري نابسقو قصن صباريقو كابسقو اخا نابتخدانو ان صباريقو مسن صباريقه تقال أملاخ نقرن نخلو حاصاباي كومو غور خصعد وزيخل دمقت اتبرهان تاوش تزلن ندغه تغايدو تاي غبرخم زلونا يفلطون بغمباروم تدفيو متاكرن ملوات إلنا نبلا مالتي بزي كازي عبيتو اير اين كبرو اي جلسن تأمرات غيرلو حمامات حويلو ميهيرلو ببحريو بأخايدو خرأيك الله فصم حنت معالتقوا سحتيلو بدل كي ترخبو أمسكال تسقيلو خصع زموت ميتو الله بمنبارو بنسهنا هيوتو نبزحات إنا قرمه كيد الله
نوندر تمحوات ميت خصاع السنس أمنوان قلعت كله كل ساعة وقع من نبي رخوني خيلي مغنياته أي جاجني كما يدا نسو النات بحال يوم عميم رزنت جرم وعب يوم سلازخة مستنسئ نياي قب كيد خمستقلص اللهم بدحري يعقوب كاخيدني يهودام صيوه ملختي يعقوب الصحافه تحون السيت حدا ملختي يهودا خا الصحافه خابتم حواته حدا اي مالتي ما يتخصع زتنسقنا امن ونيم يبلنا بفلو نغراتو ولا حنت كوا ابر زيت رخبو بمخانو ناملاخ غيدوي نعايز راي نبور اي إذا كل مسايك تنبرو كلكم سي أي رأيكم ننديكم نعاي زرعي نبو رأي بأخايدو أمبر بخبرو أي تقلسان إبراويان معرف عصرته كتر عصرته تشعتن إسران سلازا حواتي بتمغارجا مالت بسقاو سجوس مقارجة ينيرو كريو خلو زبات سبي مزريو كدان استخدني صغرو زلو قومتو خندانا نالباش صراباي سلز نبره اتغلغل ጨዋዳታቱ ካብቶም ናይቶም ገሊኦም ሰባት ትርር ይብል ነበር ኸውኒ ምኽንያት ምስ እንጨት ምስ ምጽራብ صراباي አገልግሎት ክሳዕ ዝጅምር صراباي ኮይኑ ካርፔንተር ኮይኑ ዝነብር ነይሩ سلازي خري وخلو بزخونه يخون عينت مجدي كاب كال إصاب زتفلي أي مسلني بتنا براهي وتقنا حنت معلتي وي بأفو وي بأجرو وي بإيدو تجاجيو زي فلت في الصم صادق في الصم نصه كوينو لذي نعاي زرعي نبو رأيه إلو أجهدوا الله أبروسي خا أبتبراو يانا أبوخ نقرنا خلو معرف حاده تمالونا ببنايو اللونا أب قصري كلته كم زيلنا الله أبزن دحروت معالتتات نانا بتي وراس كله زقبرو بوون عالم زفتره ود غيرو تزاربنا بتمهرت خا اغهدو ايو باخايدو بنصنا هيوتو اغهدو بتمهرت خا اغهدو يسوع كريستوس مدمدم تاءت مغلاص እግዚአብሔር ايو اتي ريفيليشن እግዚአብሔር أب كريستوس يتدم ديمو እግዚአብሔር أملاخ مسكن نخل حق خافصيم ويس لزغا حواريا باولس كنغرنا خلو أبرومي معرف 10 قصر بعته مدمدم تحقيو إلوم نخل تحقي فصيم ويو نخل بمفصامو عابر زي بلو خوين بمركابو أجهد ويو اتا أجهادو تترجمة زلقال أبزيا مبار اتا exegetical عينتا تراغاغو ما خلو سمعكم اللهم ديكم اباز مصتيا تقال ማለት እንታይ ማለትين احنا حجي نتمصحف كنترجمو خلنا بعلو خزاره بينا نغبرو نتسواسو نصنعو تبت خبابي زلو عودن باب التاريخ نصنعو تبهل نصنعو اتمصحف بعلو خمز الزارب اتمصحف مجلس حسابنا حساب حزنا مسيناس نتحسابنا بقال أملاخ دقيفنا نخنقلصلو أيكون أنت واهبنا أملاخ أبو اتقالو الله ملختي الله بتخكل كنترجمو خلنا اتقال እግዚአብሔር بعلو الدمص وصي خمس الزرب حواريا باولس نغيرنا الله ابت قرنطس نحلنا سب نتحقنا جلسنا نتحقق جلسنا نبحلنا السبات إنا نمصو بدحريو مسو تقالس واصا كاتو خوينو انصارو خيد زقمكاتو خوينو نعو تجزا إنا نبلو مالتي ملسيلنا
نالكا نعو بلو سيمبل ملختنيا أنا نبلا مالتي كزارب نقبره ساعة قال يسوع كريستوس بكل ما أزناتو نأبو أجهدوه إيو مبار حجي نزل تقلل أبيلنا زرعنا يو زي مونوجينيس زبل زلالماوي كو إترنال وي معرة زلالماو خمس خونه رينا لنا أملاخ سلزبولخا أم حد نقدر نتاعك أيرينا لتيجي أتناتي وسيلو وزبلكم كو سابستنشال مخانو يرينا الله بتخالي شنو خا كو إيكوال كم زخانة يرينا الله زي سجاخلب بسكلون أيك النسن أما حسن مريم دكت إنسخوين النار برخلص نعلم كاس يروانيرو أما سكال تسقي لغموت كلص نعلم كاس يروانيرو تأمي أولعني ما يسمي أستين النابل خلص نعلم بملء تاخاس يروانيرو سلزي أتأملاخ النتو بزخون يخون عينت مجدي سجا بملباسو أيك النسن أي تقنسن أبتزن برو يوسخو نصبح فيليبي وسيدنا قرب رأي كنا بلينا نزح حساب زيا وسخهم بر أيك النسن اتخلى أكل سلاسة اتأملخو بحريو كم تزلوا كله إيو سجا خوينو بحر سب وسيدو زيابهر أملاخ مسجن زي أختاخلنا نتوصل صبات نخحتو عد الكهبية بدحريو كن ودينا إيشي هذا حتى تعلو هراي تا مايك تهبل لي حديكم بد حريت جمر بنيو እግዚአብሔር ይባርክ ፓስተር ይስሐቅ በጣም ዘገርም ትምህርት አዚህ ደስ ይለኒ አላጂ እግዚአብሔር ይባርክ ፓስተር ይስሐቅ በጣም ዘገርም ትምህርት አንስ ሓንት ሕትበላትኒ እግዚአብሔር አብሲ እግዚአብሔር ወልድሲ ዘለዓለማዊ ውልድነት ይንብልሞ أبراب عيك في الزمن إيراني استزي تجاجي كابز بولو كابيسياس معرف شعات تزم صناعي جل سباتكن بخيدان يوم زل علماوي تولدنات سي بخيداناوي بعلمه أبزي أقرب تتبرع اللي كويتا بارك حراي توم هارو مصحف قدس ليبرال زبحال الله نيو أرثوذكس بحالو فندامنتاليستس بحالو الله كابتن فندامنتاليستس كا كافننت تيولوجيانس بحالو ديسبنسيشناليستس بحالو سلازتم كافننت زبليهم كما أزبلو مالتي حجي أبمونغو أبون ودن منفس قدسن زلعالم وكيدان تغيري يولا مصحف قدس يلان أفتناتهم سيستم أوف تيولوجي ترح هزلا زي مالتي زخونة يخون مقدنة ناي تقصي الكا كترخبا أي تخيلن إيخا أتن كترجم وهم خلوا زفتنو ما زي إبراويان معرف عصرته سلسة قصر إسراء بنايز العالم دم كيدان تبلا لنا أي تقصوهم جن حلف زل العالم إن تجلس أيقونة النساء حنسا أمس كونسي نزل العالم صني إذن بركيدان تجلس يا أب بولي كيدان ون بزعبات حدش كيدان زل العالم أو يتمخانا بستفلا عليه تجلس وعلى الحج مستجزينا أريحنا خيك الناس الذي مصعب قدساوي مسرت
يبلن سترة حزي كنا ستخالق كل حجين إفصل معرف حدا غطرية خلها خبتها مجمر تحزم بعين تأكيدان يوم زبلوا نعو كتريو انت دا دليخة تشارلز هاج سبحان سبعة الله نص صحافة كومنتري كتريو تخيلها نيفصل تي سلستيوم أكلات سلاس يب إفصل معرف حدا بتمدحنا نناتهم سرح سريحهم وزلوا كابي إمسي وتخيدان زبل كتبل تخليها تأكيدان تبلي مجمر تزقتوا مالتي سلزي بخيدان مخانو تولد النت زنقرنا يلن إتا مونوجنس إزنقرنا تا مونوجنس كا بعلق جلس أخلا هواريا يوحنس إتا أملخ اللي جلس سوا سلزي إتي بروس زبلكا أملخ أبو أب زنبر الجزية كل ساعة كم زنبري سترة حيكونن سجام سلبس أي ود أملخ تبعهيلو يلوم زبلونا له حجتي عرستنا نخلو نعوى نزاق وانجيل يوحنس معرف حدا إننا ترجمنا ترحنا إنا يتزبهال استفلا رئيتوتات كنجلس أي كدنان تجزينا ونا يفقدلنا نيو سلز السترة حيكونن كالوتون حمشت شدشت عينت ولدنت مالت الزمالتيو يلوم زبلوا لهم تاتخكل أجن بعلو زقال أملاخ نجيرو نازلهم مونوجنس مالت تياس مالتيو لنالهم سلزي زلال ما ولدنت ياتا تخكل تجلسا ماجوريتي تما حرام صحف قدس كاب أورجن أتحزم حزم وصنعقا نسئي برتدا حره حراي أبزي يجول علينا يروحه تاماي كم صار لي يا حتى دلله تعزل تحته يسوس كموت مستنسئ نماريام مقدلاويت مسترعي انتاي سجا ايو لبيسو نيرو سلام تاريعاتو خزي موتت أملاح نسو تا دحروي تا يسمع أخوان دقم الكارو هو يسوس كموت مستنسئ نماريام مقدلاويت مسترعي انتاي سجا ايو لبيسو نيرو سلام تاريعاتو يموتت أملاح نكالو الساعة تحجونا يسمع أخوان تخلأيتي سلمن تايو سلام تاي زي موتت مالت أملاح كنا نأملاح ريوسي بهوس نبريلن الكام يهركنا يركا أوكي كواس تلا على جات حتى مسلني حره سلام تاي رياتو زي موتت أملاح نكالو أبو حج تردياتني مجمرتا أتي يسوس كريستوس زلبسو سجا أب قدامي كرنتوس معرف عصرتو حمشته بملؤ تنجيرنا الله بفلاجن كبر بعن حمشتن تحت زلوا منفساو سجاي زنات نازي نفساو سجا يزبال النفساو سجا بؤدة دم إذن كاسا قستا نفس ساب دم الله يبلنا نفساو سجا قبلنا خلو عصمي سجا دم الله تا لبي بتجبر أودت نايت دم إنا بهيوت ننبر نفسه وسجاي كابزلنا أتموسفير قربنا العلا اللي نانت خيدنا أنا عقبت دي يقول لهم أكسجين كم زوحد ريهم ولا لهم حكي أبريخ وسطات كيدكم تفلت ريهم هو تورد كالديب كلها يتخوني أنا برا حباب زبها القدم أنا أشتغل لنا وسيدو مناسي نبل كنديب كلنا تخوين إيه نبل تنفاس حصرنا حامي مدي نبل قتهم قرينا خا مجمر تاي نبريخكم مدياب تموكيرنا مالتي لازم توصلنا العلم تيلون كنبراي كل زي نزازل لنا أتموسفير زيا السماء غير إجزابير فتيرنا أتي يسوع كريستوس زلبوسجن منفساو سجاي مالت بأودة دم أيقونن لك أخم تقدم أي كورنثوس معرف عصرتو حمشته قصري حمسة دمن سجان من قست أملا خي ورسني لوزلو نفسه سجان من قست أملا خي ورسني مالتي
ስለዚህ ኣብ ክንድ ደምሲ እንታይ ኮይኑ መንፈሳዊ ስጋ ይኮይኑ ብኻልእ ኣዘራርባ ናይ ዘለዓለም ህይወት ኣብ ክንድ ደም ኮይኑ ኣብ ስጋ ዝኹሉ ዝንቀሳቀስ ስለዚህ ከዓ ገዛ ተዓጺ ከለውን ኮጽ ይኽእል ገዛ ተዓጺ ከለውን ካኣቱ ይኽእል ናይ ስሕበት ዝግራቪቲ ከይሰሓቦ ከይዓገተውን ንሰማይ ክዓርግ ይኽእል ክወርድውን ይኽእል ስለዚህ መንፈሳዊ ስጋ እዩ እቲ መንፈሳዊ ስጋ ዝለበሶ ነዊሕ ግዜ ተዘይወሲድልና ኣብ ማርቆስ 16 ኣብ ቁጽሪ 12 ክንርኢ ንኽእል ኢና ምዕራፍ 16 ቁጽሪ 12 ድሕሪ ዝንኽልተ ኻባታቶም ናብ ሃገረ ሰብ ክኸዱ ከለዉ ኣብ መገዲ ብኻልእ መልክዕ ተጋህደሎም ኣብ መልክዕ ኢልዋ ዘሎ ሞርፌ ትብል ቃል እያ ማለት እዩ ስለዚ ካልእ ሞርፌ ተጋህደሎም ስለዚ ወላ እንተረኣይዎ እውን እቲ ክብሪ ከንፀባርቕ ከሎ ዝፈልጥዎ እዮም እኮ ምስኡ ዝበልዑ ዝሰተዩ ምስኡ ዝነበሩ እዮም ኣየለለይዎን ሓደ እሱ ይነግረና ማለት እዩ ኣብ ፊልጵ ምዕራፍ 3 ኣብ ፊልጵ ምዕራፍ 3 ኣብ መወዳእታ ቁጽሪ 21 ንሕና ግና ሃገርና ኣብ ሰማያት እያ ካብኣውን መድሓኒ ንሱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንጽበ ኣሎና ንሱ በቲ ንኹሉ ክመልከሉ ዝከኣሎ ሓይሊ ነቲ ክቡር ስጋኡ ኢልና ኣብ ትግርኛና ክቡር ኢልዎ ኣሎ ቅጽል ገይሩ ኣቕሚጥዎ ግን እታ ናይ ግሪክ ናይ ክብሪ ስጋ ትብል እያ ጀኔቲቭ ኬስ እያ እታ ክብሪ ተተርጊማ ዘለኻ ስም እያ ናይ ክብሪ ስጋ ይለቢሱ ዘሎ ለዚ ልክዕ ንዕኡ ክመስል ከዓ በቲ ኩሉ ክመልከሉ ዝከኣሎ ክብለና ከሎ እታ ኩሉ ተተርጊማ ዘላ ታፓንታ ትብል ክትከውን ከላ ንዩኒቨርስ ብምሉእ ዝመልከሉ ሓይሊ ገይሩ ነዚ ናይ ውርደት ስጋና እዚ ልክዕ ነቲ ናቱ ናይ ክብሪ ስጋ ክመስል ክልውጦ እዩ ኢልና ዳሕራይ ስለዚ ናይ ክብሪ ስጋ እዩ ለቢሱ ዘሎ መንፈሳዊ ስጋ እዩ ለቢሱ ዘሎ ትሕጂ ለቢስዎ ዘሎ ማለት እዩ ንሕና ከዓ ብትንሳኤ ሙታን ወይ ክርስቶስ ብህይወት ከለና ተመጽዩ ብምንጣቕ ንሰማይ ክንውሰድ ከለና ንዕኡ ክንመስል እቲ ስጋና ክልወጥ እዩ ከምዛ ኣብ ዝነጊሩና ዘሎ ክልውጦ እዩ ነዚ ናይ ውርደት ስጋና እዚ ትስጉኡ ከምኡ ኢታ ቀዳመይቲ ገጽ ናይታ ሕቶ እታ ካልኣይቲ ስለምንታይ እያ ዘይሞተት ሪኣቶ ኸላ ዝብል ብመንፈስ ምስ ተጠንሰ ካብ ድንግል ምስ ተወልደ ኣብቲ ኣምላኽነቱ ባህሪ ናይ ሰብ ወሲኺ እዩ እቲ ምስ ደቂ ሰባት ዝተራኸቦ ዘበለ ኩሉ በቲ ባህሪ ናይ ሰብ እዩ ቁሩብ ዘንፀባረቓ ከምታ ቅድማ ብለ ዝነገርኩኹም ኣብታ ከረን ምልዋጥ ንሽቶ ዳሕራይ ብክብሪ ክመጽእ ከሎ ከመይ ከም ዝመስል መርኣይ ክኾኖም ነቶም ቀንዲ መራሕትና እቶም ሃዋርያት እውን ክኾኑ ዝሓረዮም ጴጥሮስ ዮሃንስ ንያዕቆብ ኣርእይዎም ዳሕራይ ብዛዕባ ካልኣይ ምጽኣቱ ክነግረና ከሎ ዮሃንስ እንታይ ጴጥሮስ እንታይ ኢሉ ናብቲ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 2 ቁጽሪ 16 ጀሚሩ ጽዋይ ብዝበነገርዎ ስዒብና ኣይኮናን ነቲ ክብሩ ርኢናዮ ኢና ኢሉና ኣሎ ብዛዕባ ካልኣይ ምጽኣቱ ክነግረና ከሎ ስለዚ እቲ ዝተለወጠ ባህሪ ናይ ሰብ ዝኾነ ስጉኡ እያ ሪኣ ደኣ እምበር እቲ ባህሪ ናይ ኣምላኽ ዝኾነ እንታይነቱ ተገሊጹ ኣይረኣየቶን ልክዕ ኣብ ምድሪ ከለውን መጋረጃ ኢሉና ትስጉዋ ቅድማ ቢለት ቢበልኹ ዕብራውያን 10 ቁጽሪ 19 ሕጂ እውን ዋላ መንፈሳዊ ስጋ እንተለበሰ ንሱ እያ ትዝረኣየቶ ማለት እዩ ስለዚ ከዓ ክትመውታ ኣይከኣለትን ንሳ ጥራሕ ዘይኮነስ ብድሕሪኡ እውን እቶም ሃዋርያት ምስኦም በሊዑ ምስኦም ሰትዩ እዩ ኣይሞቱን ንሳቶም እውን መንፈሳዊ ስጋ ከም ዝለበሰ ሪኦም ወለዉ ተዓፂ ከሎ ገዛ ይኣቱ ተዓፂ ከሎ ከዓ ይወፅእ ማለት እዩ በቲ ካልእ ሸነኽ ከዓ ምስኦም ክበልዕ ከሎ ከዓ ሪኦም ወለዉ በሊዑሎ ሰትዩ ኣሎ ስለዚ ከምኡ ስለ ዝኾነት እያ ዘይሞተት መሊሰ እያ ተደኣ ኮይነ መሊሰ ብርህቲ ድያ ሕራይ
منن كم زخونة يفلت كوان تحتاتي حراي دانيال هابل ليمو كنودينا حراي زيت هاو يخكم سقاتكم تصنح نغلينا حراي Thank you, Pastor. እግዚአብሔር ይባርክ። አፍታ ቃል ፕሮስ ትብል ክልተ ገጽ ንገጽ ወይ ድማ ግንባር ንግንባር ኣብኣ ርድእቲ ኮይና ግን ኣፍታ ያህወ ወይ ድማ ኤሎሂም ትብል ቃል ኢየሱስ ክርስቶስ ኣብ ብሉይ ኪዳን ንኣብነት መልአኽ እግዚአብሔር ተባሂሉ ይግለጽ እዩ حلف إلك لها حجي إلك حليفك أنتوي أقلبالك حجين تايد اللي بقى أتي أوليهم نايبوزح فلورال كوينو حدنا توم زقلت أتي بحري أم زقلت مالتي أتي يهوى دما من النت نايك زي أبهير كم زقلت إلنا تمهير نوالتي حجي يسوع كريستوس أبولي كيدان كمل أخ كوينو خجلت كله أبا أوروبتي كم من تاي كبساب أورديناري كويني دي تجليسو وي كما يوي دماغ زي أبي هرابو دي تجليسو جلا سبكتات حجة سامع كله كم زي أبي هرابو إلى وين دسب كله حجة أبا نيشتي كتب راه اللي يدلي تي أرستي قرب نوح حزب الله يجن مرأيت كتكوننا تنبيت زكرياس معراف سلسته أو صويهم تنبيت زكرياس معراف سلسته أب كسر حده نياسو لك خهانات أب كدمي اتمال أخ إجزابير دو إلو خلو أرأيني رأيوهم ملاخ إجزابير كم دانيا فين الله تي زكرياس كريه خلت رأي مالتي إياسو أب كدمي يقيم الله كم كسوس كوين قريب الله እግዚአብሔር ንሰይጣን አታ ሰይጣን እግዚአብሔር ይግናሕካ ሰይጣን ካኸም ከሳስ ኮይኑ ኣብ ቅድሚ ይቀርብ ኣሎ ማለት እዩ ልክ እታና ቤት ፍርዲ ስታይት ራእይኩ ማለት እዩ ሕጂ እግዚአብሔር ይግናሕካ ክብል ከሎ ሓደ እግዚአብሔር ኣሎ ካለ እግዚአብሔር ይግናሕካ ይብሎ ኣሎ ማለት እዩ እቲ መልአኽ እግዚአብሔር እተባሃለ نعو مليسو إجزابيهر إلو والله ملاخ يهوى إلو نعو مليسو يهوى إلو والله نسون نسيت عن يهوى يجنح خاخ ولا خلق إجزابيهر يهوى يجنح خايز ولا زول ما يصير لذي تودي يهوى يو جن رؤوس الزخالة أكالي كال رؤوس الزخالة أكال يهوى تبع اللخاء الله يت يسوع كريستوس ملاخ يهوى إلو وس مليسو خا እግዚአብሔር ይግናሕካ ዝብል ዘሎ ይሃወ ኮይኑሎ ማለት እዩ ስለዚ እቲ መልአኽ ይሃወ ምባሉ ተላኢኹ ስለ ዝመጽእ ናብ ደቂ ሰባት ስለ ዝመጽእ እቲ ኻልኣይ ኣካል ስላሴ ስጋ ከይለበሰ ከሎስ እግዚአብሔር ክበጽሓና ስለ ዝደለየ ክግለጸልና ስለ ዝደለየ ክንጠፍእ ስለ ዘይደለየ ሓንሳእ ከም ሰብ ኮይኑ ይመጽእ ልክዕ ናይ ሰብ كمزي كابدنجل مستولدن نبار زخونة سجاي كونن نجزي زخون جزياوي temporal زخونة سجا لبيسو زبلة زست تخوينو نابجوز مس أبيتهم مس حنسا خام ملأخ كويني يجلس ملأخ زبهالون أبولي كدان انت إز مصل تبلنا حجي نوي خزر أربنا يخلني ملأخ منفسي استفلا عليه ملكنا يسبي مزجلسون ملاخ تخوينو ملاخ تزي كوينو أب حد بوتا كم سبي تخوينو خمس تجلسة أب زكريا استنجير الله أتخان مبزحة تجزيجن كم سب أي مسيلو جلس كله إناري إنايو زلنا زم الأخ يهوي تبعه لزلو سلزي زي أبي ربو يكونن تزتجلسة بس يمك زي أبي ربو بخم أي تجلسن كل ساعة أبو لا أخي نودوني ليخو نتمنفسون سراسي لنا الله تا وانجيل يوحنس زلا زوص مالتي بريزنت نسكت كون كلنا كل ساعه كاببو ناوص يمص يتمنفس ون እግዚአብሔር አቦ በወድን በመንፈስ ቅዱስን ገሪም ሳና ተራኺቡ
ዝኾነ ይኹን ነገር ክገብር ከሎ كأخم تبقى دماء قرنطس مجلس منفس نتقمي وهابي لنا المعرف 10 وكل تقطر شوعته تمنفس يزجلس እግዚአብሔር ገለ ነገር ገበር ከለ ሕጅ ክንድሕን ከለና መጽ ዝረት ዓና ነሲ ክንሰግድ ከለና አምላኽ ከነምልኽ ከለና አብ ጉባኤና ዝግለጽ ትንክፈና ብኡ ገሪ በቲ መንፈስ ቅዱስ ገሪ እትና ዓና ዝገብሮ ዘበለ ትብወድ ዝገብሮ ገይርወሎ ካው ሓሊፍ ግን በመንፈሱ ገሪ እቲ ዝገብሮ እግዚአብሔር አቦ ቡብልናይና ብወዱ በትመንፈስ ቅዱስ አባና ዝገብሮ ናብ ቅድሚኡ ንቀርብ እግዚአብሔር ናብ ምድር ተላእኹ መጽዩ አይፈልጥኒ እግዚአብሔር አቦ ማለት ወዲ መንፈስ ቅዱስ የምቶም ዝላእኹ ስለዚ መልአኽ ይሃወኽ ንብል ከልና ትወዲኡ መልአኽ ተባሂሉስ ከምዛብ ዚኣ ዘላ እግዚአብሔር ከኣ ክብሎ ንረኽቦ ኢና ቡኢና ንፈልጥ ተራ መልአኽ ከም ዘይኮነ ማለት እዩ መልአኽ እግዚአብሔር ይብሎ ኣብ ኣኸላብታ ውሕዘት ሓሳብ ከኣ እግዚአብሔር ኢሉ ከኣ ጽውዖ ለዚ ከምኡ ኢሉ ክጽውዖ ከሎ እቲ ወዲ ኣምላኽ ከይድኩም ካብ መጀመርታ ግዜ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 16 እዩ ተጀሚሩ ዘሎ ንኣጋር ክራኸባ ከሎ ካብኣ ጀሚርኩም ተዳሪኹሞ ኩሉ ትረኽብዎ ኢኹም እሱቲ ሓሳብ ንጽርት ድያ ሕራይ በዚኣ ሃበለ ኢኻ ሕራይ ኣስቴር ሪአክ ኣለኹ باستر እግዚአብሔር ይባርካ ናቲ ሕቶ ሓምስታ ኣቅዲማ ዝተሓተት ተሓሓዝያ ማለት ኣብ ራእይ ዮሐንስ ዝረአዮ ክብሪ ከም ሞት ኮይነ ዝበሎሲ ክርስቶስ ብምንታይ ሕጂ ካብ ሞት ምስተንስአት ክራእዮም ከሎ ወላ ሓደ ነገር ኣይኮነን ነይሮም ኣብ ራእይ ግን ዮሐንስ ሃልዋቱ ክሳዕ ዝጥፍእ ኮይኑ ማለት ሕጂ ዝስ ከመይ ማለት እዩ ተዳሪና ዮ ዮሐንስ ክሪኦ ከሎ ኣብ ራእይ ምዕራፍ 1 ዘላን ኩላሪን ተዳሪና እዳው ጋሩ ከምሲ ይብል ክብሪ ለቢስ እምበር ተኻሞት ዝተንሰየ መንፈሳዊ ስጋ ተናይ ክብሪ ስጋ ንስዩ ንጳውሎስ እውን ዝተገልጸሉ ብኸመይ ተገሊጽሉ ከሞት ኮይኑ ወዲቁ ድሕራይ ዓይንቱ ዝዓወረ ለዚ ስውን ድሙቕ ክብሪ ኣለዎ ንሕና ብቐሊሉ ክንጻወሮ ዘይንኽእል ኣብዚ ምድሪ ዝኸለ ግን ገና ክልእኹም ስለ ዝደለየ ሳቶም ክጻወሮ ብዝኽእሉ ዓይነት መገዲ ተዛሪቦም እታ ካብ ሞት ምስተንስአ እውን ማለት እዩ ስለዚ ዮሐንስ ወዲ ሓትኑ እንዲ ነይሩ ካብቶም ሃዋርያት ከዓ ንእሽቶ እዩ ነይሩ ናይታ ወዲ ሓትነት ገይርዋ ኮይኑ ኣብ ኣፍ ልቢ ኢየሱስ ክርስቶስ ይጽጋዕ ነይሩ እዩ ድሓር ግን ብኽብሩ ምስ ተገልጸሉ ግን ከምውት እዩ ኮይኑ ከምኡ እዩ ትኽብሩ ልክዕ ናቱ ዝመስል ክብሪ ክንለብስ ኢና ስለዚ እቲ ሕጂ ነይቲ ኮንፊዝ ከይገብረኩም ይሃድም ከም ዘለኹ ቅሊብኩም ለይትረአ ኣለኹም ከምኩም ነታ ተዋሃዶን ክልአ ባህርን ክትንክፋ ይደልን እየ ዘለኹ ማለት እዩ ስለዚ ንዓኣ ክትንክፋ ስለ ዘይደለኹ በቲ ሓደ ሸነኹ ከምዚ ምክንያቱ ነዊሕ ግዜ ስለ ዝወስድ መሊሰ ሕቶ ከይፈጥረልኩም ስለ ዝበልኩ ስለዚ ናይ ሰብ ባህሪ እዩ ተገሊጽሉ እቲ ሕጂ ንኣብነት ኣብ ነፍሲ ወከፍና ክሓድር ከሎ በቲ ኣምላኻዊ ባህሪ እዩ በቲ ናይ ሰብ ባህሪ ግን ኣብ የማን ኣቦ እዩ ዘሎ እጅ ብሰማይ እዩ ዘሎ ምክንያቱ ኣብ ሓደ ዝፋን ክቕመጥ ይኽእል እዩ ብኡ ኣብ ኩሉ ቦታ ክርከብ ኣይኽእልን እዩ በቲ ኣምላኻዊ ባህሪ እዩ ኣብ ልቢ ነፍሲ ወከፍና ኣሎ ኣብ ኩሉ ዓለም ኣሎ ዓለም እውን ክትፀሮ ኣይትኽእልን እያ በቲ ናይ ሰብ ባህሪ ግን ናይ ምድሪ ዝነበሮ ኩሉ ጉይኡ ወዲኡ ዓሪጉ ንሕና ሰማይ ክሳዕ ንኸይድ ታመርዓቱ ክሳዕ ትዳሎ ኣብኡ ኮይኑ ይፅበሎ ማለት እዩ ስለዚ ብኡ ተገሊጽሉ ንዮሐንስ ምረጥ ድያ ሕራይ ነስቴር ኣበሎ እሞ ብድሕሪኡ ክንውድእ እግዚአብሔር ይመስገን ናቴ ቅድም ብዛዕባ ድሕነት ምሂርካና ነርካ መጺኻ ከለኻ ኣብ ሽዑት ሒሳኻ ሓተካ ምስበልኩ ባዕድሓን መጻኻ እግዚአብሔር ይመስገን ብዛዕባ ድሕንነት ናሲ ብጣዕሚና ንሕጎስ ባህብለና ኩሉ ግዜ ኣብ ክንምስክር ንሰባት ክንቲ ብጣዕምናዮ ክንነግርሲ ትብዓት ብጣዕሚ እዩ ዝውሕደና ሞስ ስለምንታይ ኢለስ ኩሉ ግዜ ሕቶ መጻኒ
خلنا أمه قرب تبرهلنا كنمسكر كلنا تبعات وحدنا كنمسكر سئتي دتحقوسنا حقوس قويتا بمركب ناس كندي تحقوسكم نبهالسي ميت خميتي عبيو كل جزء نحقوس كنتس نحقوس كندكس نحقوس أجي نحنا زال ألماوي هو ورث ناس تردي إن خلص نتي كال ديد حنسب كنمسكر اللوسي كندتي كونن كما زازن كله مستدد حنا اللوس بتعمي واحد يومس حدا اتمدحنا كل ساعة حدث مصباح يدلينا بزعبات مدحان كسبخ الله نذكره شو كل ساعة حدش يخون أبانا كم يخون كله كنا خن مسكر يجبرنا إيه قال إجن ندق وسينا خن سبخ ناو خلع علونا وهبت استوهابم وهبت وانجيلاوي زبالالو كم وانجيلاويان كيدم يمسكروت يوم ترى حزيكونس مسكرتي طفاءاتنا يتم طفاءات أتخبدنا وشتنا خص عنا يم زقبرنا أملاخ صوعا بهم وصل الذهابهم صقا قبآتون بهم وصل الذهابهم كان نتوشتنا ون يلع علوهم كم تكرسوس كاب سماي نام مدري زمصون احنا خان بتزلو وخن كيد كنلعال فقري اتم دنقاص اتم طفاءات بتلبنا خندد يقبرنا أيام سلزق خايم كلاتهم تم وهبتات مسيم كجلجلنا زقبا حواريان تليو نبيين تليو وانجيلاون تليو واسات تليو ممهر تليو وكلاتهم كنجلجل كلنا أنا ملوءات نخون كالو إجن كون يلكاز جبر نجاري مالت دحين عندنا جبر تقال كونوا لنا أي نقولهم مسكروا لهم سلزبلنا المجمر تحت جمرة خلها استايك هنا كاي حجي مزرعة بايكلني نراني امناي يمزول نقول عقل الله مساي كوفيلو فرق ساعات صب حنت قال يزاروني انا مدحان مسدحان كيه مسكر جميره خزاره بجميره مالتي قدفت بالكايخه تقدفو اخا دحار دحر استوسن غزي بتبيت املاح تصنيخا ناتكاسر كلتم امنت ترايت غبري خاتي اتمسي امانوت كابت ناتكالو ناتنخا امانوتنا لنا سوكيت خبابيرنا برحقو عينت يمزولها حدثت امنتي كل ساعه حدا خلت اللوخات خوينم جن تزمدنو من عركنتهم من جنا صبيقو يتباتات خنالهم ساعتهم يمصيهم لازم ساعتهم مخياد كون الكاخا مخياد مالت وانجيل كتسبخ انتون كاس مسوات كتكفل لك كتصرف فقادنيا تكون لك حجي ابن حزن حجكا بزح نجر يخل كلنا يوم سلازي قدم جن ابن حزن خيدمو حجي بزي بقون مزرابا ما اقل صب بزح يكون ابزي فلطم تسيه قال املاك الزارب سقبل خبرتك حلو سقبل كبرتك حلو زبل حسابي مص بدد إلى قال أملاك الزارب حجب حدا جزيب ساندياغو زخنة كوفبل دهول إلى أتنا عند صبيتي حجي نتاسات صرفت إن أنت داخل حسبوا إليه قال أملاك كي تزارب كو خيري تاجبركي قال يلوم بتن لم تزارب ودي لمني ناتها زربا ناتها صرفي صرف خدان كاي قدل كاني تصرفوسي كدان كاي قدلكا چغروخاي نصيخا سمبراتا يسمبروخا سيل كاسم إيها خمزي سمع خمل أخت خمس إيها كي تخليخا خاوة حليفون خال نجر انتبلو خاون حسبي زمصالكا أخلي لي زخون سلازي كمزي أحان ترى حج زبالك يا كونسرن كونكا بحانسا أخيد كات مسكرلو كونيل كاتب جيسكا كوردنيت جيركا مسوات خي كفل كاز خون يلن حزن الله ترى أخوينه تنانستي تنابتن ده حزن تخدا أبتن ده خشني صراحة الله أو تغنا جن دخون التخنسي أبتقاخن نزلا كي تزاربكن كي تمسا والسين كنت خدا مالتي that's how you started
وخما إخات الجمرة دحار أبت مجمرتا ولا خمزن كم تنتبلو سرح ون سلزخون كا تقلقل ون سلزخون كا بوتاي وخيم أملاح كأمو قوسبك كايب كالمسابات سلز بزي مسكر كامتن تبعات كان ناوسخي خيد بزي مسكر كامتن كا تبعات كان دانك خنس يسخيد مالتي سلز قبر تقال كنكون كنكيد كنجمر علونا ولا فرحات نسمعنا تقوينو وحط قبلنا نخيد مالتي زي فرح حساب يلن تفلتيهم فرح زبهال نفرحاتو زي قصاصوري فرحاتو زملكو يفرح امبر كل تبعي زبهال سباي زغم زبهال كل يفري جن وحط بالكيات الاخير كا اجر سلامي لحنت يلن لذي بخوما عينت مقد خينا نمسكر نخيلنا كل ساعه كا نحسب حن ساعات نفاسم سوصت قال اين خنس حد اللي يبلم أملاك سب إزلخ تمزل أهم نحن هنكون نخلينا لذ تازلنا يا بوتا بز عينت حساب تصلينا حاسبنا تدالينا أبتي وانجيل كنسب كله أقات أمتات زمسل زبل عدلات كلهم تقم نخيل إنا قرب صنح انتيلنا جن دق زي وص آمنين حبرة آمنتي أبو اشتغاز نوردك خايم ببحد زوصدو سا عبدك زينا مسد خوينا كاوشتنا يمنا وتوصدو زخدو سلازي كن كيد كن كلا لنا حدث تخمس خلو خا كل ساعة حقوس مدحنا بتويت كريستيان الله يبيز خون لازبخمو خن قبرو يقبع يا بشري باركم تأخلن نبزيا حتى لكم تداخلين خالوت صورة تاجزينا صبيغا خيدا ماكسيمم 19 تخنصنحي تبعيل باستر مسيخ صلي لنا كبرنا أملاخ يخون كلنا خبز لنا يحافك نبلمو قويتا مسكيننا نكيد كلنا نباستر እግዚአብሔር ይባርክ ካስከንበለው እግዚአብሔር ይባርክ كبرنا أملاخ يخون حصير ጸሎት ክንጸልይና እግዚአብሔር አምላኽና ዚና ንኽብረካን ነመስግነካን ኣሎና ብዛዕባቲ ዝለኣኽካዮ ሓደ ወድኻ መን ምዃኑ ክንፈልጥ ክንመሃር ጸኒሕና ብቓልካ ምሂርካና ዕብየቱ ከኣልነቱ ፈሊጥና ኣምላኽ ምዃኑ ፈሊጥና ምንታና ኢሉ ስጋ ከም ዝለበሰ ምንታና ኢሉ ከም እተሓርደ ከም ዝሞተ ከም እተቐብረ كم تقدسات صحفات زبل ودم مابسال سيت معالتي بخبور سقا كم زتنسى فريتنا لنا موك جيابهير زي مقلات زي نخالوت زي قلت كايو نانا ندخمات قليس كالنا يخمو كفر خلنا خان هبك كالنا وقويتا ندحنا له نزل عالم هيوتن رخبر له مقدي أري خاننا إخا يوت زلالم تماقل تقينا ينموك جيابهير نمسكنك وقويتا زي زرخبنا يو نزلالم هيوت نتوم زي رخبو خنم مقلوم كنكل مسكر كنكون عفنا كنكفت سياب تسأل مات بران كنكون أبزا مدرزيا قويتا لوخاتناتكا امباسدرسناتكا خوينا قويتاي تزرخبنا يو خنقرن كنمسكرن سيت أجان حيلن هبنا جيابير أملاخنا رأسنا ناخان معقوب بخلتن بحيلنا يكونن بتأجايو بمنفسيو زبالك أملاخ زخل منفس هبنا زخل تأجا هبنا كنمسكر زدفعنا تأجا وشتنا ملا جيابير كل خبرنا آخان بكا سلزنبرنا جزي ويتانا مسكنكا نتي تزرب قال أبلبنا بتسألات لبنا زي حسس جيركا وقتو صحفو كم تباولوس زبولو كريستوس أبلبهم كسعز السؤال تبايل تصحيف اللمو وقويتا قال كابلبنا يسأل ودام لاخ يسوس كريستوس أبلبنا زي حكا قوينو يسأل قويتا خبري كل خبرنا خان بكا سنة سلزل لخات مسجن ليتنا كل بروخ ليت قبر لنا
مقدنا كلنا حلفنا نبكالونا خاب كل خفو صورنا جيابير سلام بدحن بيتنا ملسنا بيتنا بيت حاجوس بيت صلوت بيت مسجانا بيت سلام قبرلنا قويتا خبري كل خبرينا خان بكالونا صورتنا سلسمع كاتمسجن باسم يسوع امين إدنا العلنا بركة تقبلنا من كيدنا جيابير يبارككم جيابير قصو يملسلكم سلام دما يهبكم جيابير متعوكمن موصاكمن مدقاسكمن متنساكمن يحلو جيابير كفتنا بركة السماء يهبكم ابتخد وزبله كله موغوس جيابير ابقصكم يخون زبركة زي بسم ابون ودن منفس قدوسن أبلع نفس وقفكم انبر الله تباركوا مس بركاتكم كيدو جيابير يبارككم نحجكم بقول اسم الساعة سلام تبهالو صباح ساعة 10 أبزيا كن الراقبينا سلام كيدو